أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تنزيه الصوم. بۇ روزىنى يىراقلاشتۇرۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى روزىنى پاكىزلەشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى نەززەھە يۇنەززىھۇ تەنزىھ دېگەن ئەسلىدە يىراقلاشتۇردى دېگەن مەنىدە. مانا بۇ يىراقلاشتۇردى دېگەن گەپ، يەنى نۇزھەت دەيدۇ، نەزەھە يەنزىھۇ نۇزھەت. ئەل ئىمانۇ نۇزھەتۇن، يەنى نۇزھۇن دەپ كېلىدۇ. يەنى ئىمان دېگەن يىراقلاشتۇرۇلغان نەرسە دېگەن، گۇناھ مەسىيەتنى شۇ ئىمان بار ئادەمدىن يىراقلاشتۇرىدۇ ئىمان، يەنى قىلدۇرمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تەنزىھۇللا دېگەن گەپ، ئاللا تائالانى پاكلاش دەپ مەنە ئېيتىمىز. يەنى ئاللا تائالانى شۇ ئاللا تائالانىڭكى زاتىغا، سىپاتىغا ۋە ئىسىملىرىغا لايىق بولمىغان بارلىق ئەيىب، نۇقسان، كەمچىلىكلەردىن نېمە قىلىش؟ ئاللانى يىراق قىلىش. يەنى بىز نېمە دەپ ئۇنى يىراقلاشتۇرىمىزكى، يەنى ئۇنى پاكلايمىز دەپ مۇنداق نېمە قىلىمىز، مەنە ئېيتىمىز. ئانداق بولغاندىكىن بۇ بابنىڭكى، يەنى روزىنى، روزىغا لايىق بولمىغان نەرسىلەردىن نېمە قىلىش؟ روزىنى يىراقلاشتۇرۇش. يەنى ئۇنچە قىلماسلىق. مانا روزا تۇتقان ئادەمنىڭ ئۆزى، روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە روزىنىڭكى ئاشۇ تەبىئىتىگە، مانا ماھىيىتىگە زىت كېلىدىغان، مۇۋاپىق كەلمەيدىغان ئاشۇنداق ئىشلار بار. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يىراقچۇ قىلىش كېرەك، ئۇنىچۇ قەتئىيچۇ قىلماسلىق كېرەك. مانا بۇ قانداق بولىدۇ؟ بىز ئەمدى مانا ئالدىنقى دەرسىمىزدە روزىنىڭكى رۇكنى، ئۇنى دەپ ئۆتتۇق. يەنى روزىنىڭكى رۇكنى يېمەسلىك، ئىچمەسلىك، جىنسىي مۇناسىۋەت قىلماسلىق نىيەت بىلەن بىللە، مانا تاڭ ئاتقاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا. بۇ روزىنىڭكى ئاساسىي رۇكنى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى بىر ئادەم ئاشۇنداق بۇزۇپ قويۇپتۇ، يەنى يەپتۇ يا ئىچىپتۇ، مۇشۇنداق يا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قويۇپتۇ، ئۆتكۈزۈشتە قەستەن ياكى خەتەن مۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە قەستەن قىلغان بولسا، كاپپارەت كېلىدۇ. تۆۋەندە كېلىدۇ، يەنى بىر كۈنلۈككە، يەنى بىر كۈنلۈككە بىر قول ياكى بولمايدۇ، ئاقىمۇ ئاقا 2 ئاي روزا تۇتۇشى ياكى بولمايدۇ، 60 مىسكىنگە تائام بېرىشچۇ كېرەك. ئەمدى خەتەن ياكى سەھۋەن دەيلى، مۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا جەھەتتىن، مەسىلەن، بىر نەرسە يەپ قېپتۇ يا ئىچىپ قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزى روزىسى نېمە بولىدۇ؟ بۇزۇلىدۇ، ئۇنىڭغا قازاچۇ، ئۇنىڭغا يەنە كاپپارەتچۇ كەتمەيدۇ. بۇ مۇشۇنداق. ئەمما يەنە بىر نېمە بار، ئۇ مەكرۇھ. يەنى ئۇ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. مەسىلەن، ياش ئەر-ئايالنىڭكى ئۆزى يېڭى توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، كۈندۈزلىرىنىڭكى ئۆزىدە بىر يەردە يېتىپ، مۇنداق قىلىش ئۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمدى ئۇنىڭدىن باشقا روزىنىڭكى ئاساس ماھىيىتى نېمە ئۇ؟ يەنى تۇتۇش. يەنى ئۇ ئادەمنىڭكى يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى تۇتۇش بىلەن بىللە، مانا ئەسلىدە ھېلىقى روزىنىڭكى ئۆزى ئاشۇ زورلۇق يېگەندىن تارتىپ ئىپتار قىلغۇچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە بۇ ئۆزىنى نېمە قىلىش، ئىبادەتنىڭ ئىچىدە بولغان بولىدۇ. ئىبادەتنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن شۇ ئىبادەتنىڭ ئىچىدىكى نەرسىنى قىلىش لايىق بولمىغان نەرسە. مەسىلەن، يالغان گەپ قىلىش، كاززاپلىق قىلىش، خاتا ئىشنى قىلىش، پاھىش، ئاشۇنداق قىلىقلارنى قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئانىڭغا توغرىچۇ كەلمەيدۇ. مانا ئۇ ئاللانىڭ ئالدىدا تۇرغان بولىدۇ، ئىبادەت قىلغان بولغاندىن كېيىن. بۇنىڭغا قارىتا ئاشۇ رامزاننىڭكى ئاشۇ تەبىئىتىگە ماس كەلمىگەن روزىنىڭكى ئاشۇ ئىشنى ئۆزى نېمە قىلىش كېرەك، ئۇنىڭدىن يىراقچۇ تۇتۇشچۇ كېرەك. ئەمدى ئۇنداق يالغان گەپ قويسا ياكى نېمە قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى نېمە بولمىسىمۇ، روزا بۇزۇلۇپ كەتمىسىمۇ، لېكىن ئەسلى تەبىئىتىگە نېمە كەلمەيدۇ، ماسچۇ كەلمەيدۇ. مانا تۆۋەندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ توغرا نېمە دەيدۇ؟ مانا ھەدىسكىچۇ قارايمىز. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىر ئادەمكى تەرك ئەتمىسە ئۇ ئادەم. مانا زوردىن ئىبارەت بولغان سۆزنى، يەنى بۆھتاندىن، يالغانچىلىقتىن ئىبارەت بولغان مانا شۇ سۆزنى ئۇ ئادەم مانا تەرك ئەتمىسە، ۋەيلا ئەمەل قىلىشنى شۇ زورغا، بۆھتانغا ئەمەل قىلىش، يەنى بۆھتان، قارا چاپلاش، يالغان گەپ قىلىش دېگەن ئاشۇ نەرسىگە ئۇ ئادەم ئەمەل قىلىشنى ئۇ ئادەم روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا تەرك ئەتمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا، مانا ئاللاغا ھېچقانداق بىر ھاجەت يوقتۇر. شۇنىڭدىكى ئۇ ئادەم تەرك ئەتتى ئۆزىنىڭكى يېمىگىنى ۋە ئىچمىگىنى. يېمەك ئىچمەكنى بۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ ئاشۇ تاڭ يورۇغاندا تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا يېمەپتۇ. يېمىگەنلىك ئۇ ئاللاغا ھېچقانداق نەرسە ئەمەس. پەرۋا قىلمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەن لەم يەدە. يەدەئۇ دەيدۇ، ئەمدى مەن دېگەن ھەرپ شەرت بولغاندىكىن ئۇ مۇزارىنى جەزم قىلدى دەپ، يەنى يەدە دەپ ئوقۇدۇق. قەۋلە زۇرى دېگەن، قەۋل دېگەن سۆز، ئەز زۇر دېگەن بۆھتان. يەنى سۆزنىڭكى بىر قانچە خىل سۆزلەر بولىدۇ، يەنى ياخشى سۆز، سادىق سۆز، يەنى راست سۆز، يالغان سۆز، بۆھتان سۆز دېگەندەك. ئاندىن بولغاندىكىن زۇر شۇ سۆزنىڭكى بىرى بولغان يالغانچىلىق ۋە بۆھتاندىن، قارا چاپلاشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ سۆزنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى زۇر دەيدۇ. تەزۋىر، يەنى تەزۋىر، زەۋۋەرە يۇزەۋۋىرۇ تەزۋىر دەيدۇ. يەنى نېمە قىلىش؟ خىيانەت قىلىش، يەنى ئالدامچىلىق. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەزۋىر، يەنى زۇر دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى مەن لەم يەدە بۇ يەردە ئام. لېكىن بۇ يەردە رامزاننىڭكى ئۈستىدە كېتىپ قالغان بولغاندىن كېيىن روزا تۇتقان بىر ئادەم. روزا تۇتقان بىر ئادەم، مانا شۇ روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق قىپتۇ رامزاندا؟ ئۇ ئادەم يالغان گەپ قىلىشتىن ئىبارەت بولغان، مانا ئالداشتىن، مۇشۇنداق بۆھتان چاپلاش، قارا چاپلاشتىن، غەيۋەت شىكايەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ سۆز دائىرىسىگە كىرىدىغان بۇ نەرسىنى تەرك ئەتمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمگە ئاللانىڭ ھېچقانداق ھاجىتى يوق. يەنى ئاللانىڭ بىر ئادەمگە ئاللا روزا تۇتۇپ، ئاللاغا تۇتۇپ بەرمەيمىز. ئاللا بۇنداق ئىشتىن نېمە ئۇ بىھاجەت. بۇ يەردە نېمىنى ئىرادە قىلىۋاتىدۇ؟ ھاجىتى يوق دېگەنلىكتىن، يەنى ئاللا ئۇ ئادەمنىڭكى ئەمىلىنى نېمە قىلمايدۇ؟ قوبۇل قىلمايدۇ. يەنى رازى بولمايدۇ، ساۋابىنىچۇ بەرمەيدۇ. ئۇنىڭغا پەرۋاچۇ قىلمايدۇ. پەرۋا قىلمىغاندىن كېيىن، قانداق قىلساڭ بولامدۇ سەن يەمسە، ئىچەمسە، مېنىڭ چاتىقىم نېمە دېگەندەك بولىدۇ. چاتىقىم نېمە دېگەندىن كېيىن، ئۇنىڭغا مەن قارىمايمەن، ئۇنى قوبۇل قىلمايمەن دېگەن مەنىچۇ چىقىدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ ئاشۇنىڭدا نېمە ئۇ؟ كىنايە. مانا مۇشۇنداق رامزان مەزگىلىنىڭكى ئۆزىدە يالغان گەپ قىلىش، مۇشۇنداق بۆھتان چاپلاش، قارا چاپلاش، غەيۋەت شىكايەت قىلىش، مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئۇ ئادەم ئاشۇ تەرك ئەتمەيدىكەن، ئۇ ئادەمنىڭكى روزا تۇتقىنى بىكار. ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ مەقبۇلچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى زاھىرى مۇشۇ. ئەمما كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىز مانا ئۇ ئادەم روزا تۇتۇپ، مانا ئاشۇنداق خاتا، ئاشۇنداق بۆھتان، ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ قويغان بولسا، دەپ قويغان بولسا، ئۇ ئادەمنىڭكى روزىسى نېمە؟ ئۇ مەقبۇل. ئۇ روزىسىنى ئاللا قوبۇل، پەرز ئادا تاپىدۇ. لېكىن ئۇنىڭغا ساۋابچۇ بەرمەيدۇ ئاللا. ساۋابىچۇ يوق. شۇ ساۋابى يوقكى، ئۇ تۇتقان روزىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە مەنپەئەت قىلمايدۇ. مەنپەئەت قىلمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ روزا تۇتتىمۇ، تۇتمىدىمۇ تەسىرى يوق بولۇپ قالىدۇ. ئەمما ماھىيەتتە ئۇ رامزاننىڭكى ئەسلى رۇكنى ئۈچ بولغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۇنى قىلمىغاندىن كېيىن، گەدەندە ساقىت پەرز. ئەمما ئۇ بېرىدىغان ساۋاب، روزا تۇتقاننىڭكى پەزىلىتى، مانا رامزاننىڭ پەزىلىتىگە ئۇ ئادەمچۇ بولمايدۇ. بۇ شۇنداق چۈشتى، بولدى. بۇچۇ بولدى دەيدۇ. ئەمما شۇنىڭكى ئىچىدە چىققان بەزى سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى مۇشۇنداق ئىش قىلىپ قالغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى روزىسى روزىچۇ ئەمەس دەيدۇ. روزىچۇ ئەمەس دەيدۇ. باتىل دەيدۇ. يەنى بىر ئادەم، مەسىلەن، ئىبن ئۇيەينە قاتارلىق مۇشۇنداق سەلەپ ئۆلىمالىرىمىز باركەن، ئەگەر بىر ئادەم رامزاندا مۇشۇنداق يالغان گەپ قىلىپ قويغان بولسا، بۆھتان چاپلاش، قارا چاپلاش، ئالداش دېگەندەك مۇشۇ ھارام سۆزنى قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ، مانا ئۇ ئادەمنىڭكى روزا بولمايدۇ، ئۇنى قايتىدىن تۇتۇش كېرەك دەپ مۇنداقچۇ قارايدۇ مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن. ئەمدى ۋەل ئەمەلە بىھى. ۋەل ئەمەلە دېگەن قەۋل دېگەن ئاشۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئەتىپ بولىدۇ. بۇ ئەل ئەمەلىنى ئۇنى زىبەرچۇ ئوقۇيمىز. يەنى بىر ئادەم تەرك ئەتمىسە، شۇ زور بولغان بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسىگە ئەمەل قىلىشنى، ئىشلەشنى، قىلىشنى. مانا بۆھتان چاپلاپ، يالغان قىلىپ، ئالداپ، قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاشۇ سۆزگە ئەمەل قىپتۇ. بۆھتان چاپلاپ رەسمىي مېڭىپتۇ. مانا ئاشۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىپتۇ پۇتى بىلەن، ئۆزىنىڭ زېھنى بىلەن، پىكىر يۈرگۈزۈپتۇ. يەنى ئىش ھەرىكەت مۇشۇنداق قىلغان بولسا، مۇشۇنىڭغا ئەگەشتۈرۈپ، مانا بۇ ئادەمنىڭكى بۇ ئەمىلىنى نېمە قىلمايدۇ، ئۇ قىلمىغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنىڭ روزىسىنى قوبۇلچۇ قىلمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى سۆز، يەنە بىرسى نېمە؟ ئەمەل. بۇ ئىككىسى نېمە قىلىش كېرەك؟ روزىنىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس كەلمىگەن بۇ نەرسىنى تەرك ئېتىشچۇ كېرەك. چۈنكى روزا دېگەن نېمە بولىدۇ؟ ئىمساك. ئىمساك دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى تۇتتى دېگەن گەپ. تۇتتى دېگەن گەپ، روزا تۇتقاندىن كېيىن ئۇ ئادەم ئۆزىنىڭكى روزىنىڭكى تەبىئىتىگە لايىق بولمىغان بارلىق ھارام ئىشلاردىن، قىلىقلاردىن ۋە سۆزلەردىن ئۆزىنى تۇتۇۋېلىش كېرەك. چۈنكى ئۇ ئادەم، مانا، ئاللاھۇ ئەكبەر دەپ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئاللانىڭ ئالدىدا بولغاندەك، بۇ ئادەم ئاشۇ زورلۇقنى يېگەن ۋاقتىدىكى ئۆزىدە شۇ، يەنى ئىپتار قىلىش بولغان ئارىلىقتا شۇ ئاللانىڭ ئالدىدا بولغاندەكچۇ بولىدۇ. بولغاندىكىن، ئۇ چاغدا ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ، مەن ئاللانىڭ ئالدىدا، ئاللا بىلەن ئىككىمىز مۇشۇنداق مۇناجات قىلىپ دېيىشىۋاتىمىز. ھەدىسى، نامازنىڭكىدەك. ئاشۇنداق دېگەندىكىن بۇ ئادەم ئۇنى پەرۋا قىلمىغاندىكىن، يالغان گەپ، ھارام گەپ، مۇشۇ گەپنى قىلىۋېرىپ، ئىشنى قىلىۋەرسە، ئۇنىڭدا نېمە يوق؟ روزىچۇ يوق. يەنى ساۋابىچۇ يوق دەيدۇ. پەقەتلا يېمىگەن، ئىچمىگەنچۇ كېلىپ قالىدۇ، بولۇپ قالىدۇ دەيدۇ. شۇ جاپا تارتىپ. ساۋابى يوق دەيدۇ. يەنى بەزى ئۆلىمالىرىمىز دېگىنىدەك، ناماز، روزىسى مەقبۇل ئەمەس، يەنى باتىل دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەقبىل قىلدى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە مۇباشەر قىلدى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزا تۇتقۇچى ئىدى. روزا تۇتقان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئايالىنى تەقبىل قىلدى، يەنى قوبۇل. مۇشۇنداق، كۈندۈزلىرى، مۇشۇنداق ئىشنىچۇ قىلىتتى. ھەم كۈندۈزلىرى مۇباشىر قىلىتتى. يەنى مۇباشىر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىشرەت دېگەن ئادەمنىڭكى بۇ تېرىسىنىڭكى ئۆزىنى كۆرۈشنى بىشرەت دەيدۇ. يەنى ئىككىمىزنىڭكى تېرىسى بىر-بىرسىگە نېمە قىلدى؟ يالىڭاچ تېرىسى مۇشۇنداق چاپلىشتى دېگەن گەپ. باشەرە دېگەن پائالە بابى بولغاندىكىن ئىككى تەرەپ مۇشتەرەك قىلغان ئىشنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇباشىر دەيمىز. مانا رامىزاننىڭكى ئۆزىدە مۇشۇنىچۇ قىلىتتى. روزا تۇتۇپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام روزىلىق ھالەتتە، مانا، يەنى يەنە بىر رىۋايەتتە رامىزاننىڭكى كۈندۈزلىرى مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىتتى دەيدۇ. ۋە نېمىشقا ئۇنداق قىلىتتى دېسە، ۋە بېرىتتى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىلىنىڭكى ئەڭ ئىگە بولغۇچى، يەنى ئىگە بولغۇچى بىراق بېرىتتى ئۆزىنىڭكى نېمىسىگە، ھاجىتىگە. ئۆزىنىڭ ھاجىتىگە بەك نېمە بولاتتى؟ ئىگە بولاتتى. يەنى، ھېلىقى، بۇ يەردە ئەرەبۇن دەيدۇ ھەم ئىربۇن دەپمۇ كېلىدۇ. بۇ ئاساسەن ھاجەت مەنىسىدە. بەزى نېمىدە ئەزا دېگەن نېمە بار، توغرىچۇ ئەمەس دەپ قارايدۇ. يەنى بۇ يەردە ئۆزىنىڭكى ھاجىتىنى، يەنى ئاشۇ ئايالى بىلەن ئاشۇنداق ئىش قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىگە بىر ھاجەت كېلىدۇ، نەپسى، نەپسى ئىستەپ. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىگە ئوخشاش، ۋاي نەپسى مەن چىداپ تۇرالمىدىم دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغ كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنى بەك تۇتۇۋالاتتى. چۈنكى ئۇ پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇ رامىزاننى بىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەرقانچە ئۇنداق ئىش بولۇپ كەتسىمۇ، ئۇ ھېلىقى، ئۇ ئىش بولىدىغان، ئۇ يەردىن مەنىي بىر نەرسە چىقىدىغان بۇنداق بىر ئىشنى نېمە قىلمايتتى، ئۇ ئىشچۇ بولمايتتى. ئانداق بولغاندىن كېيىن سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ دەپ سىلەر قىلساڭلارچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ رامىزاننىڭكى ئاساسىي رۇكنى، مانا، يېمەسلىك، ئىچمەسلىك ۋە جىنسىي مۇناسىۋەت قىلماسلىق. جىنسىي مۇناسىۋەت قىلماسلىقتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە ۋە نىيەت. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئۈچ نەرسىنىڭكى ئۆزى ئۇ تەبىئەتنىڭكى، يەنى شەھۋانىي نەپسىنىڭكى نېمىسى ئۇ؟ ئېھتىياجى. ھەم ئۇ شەھۋىتى، ئۇ ھاجىتى، ئۇ تەلىپى. ئانداق بولغاندا روزا دېگەن شۇ شەھۋانىي نەپسى بولغان ماددىنىڭكى، جىسىمنىڭكى ئۇ، تەلىپىنى نېمە قىلىش؟ ئۇنى سۇندۇرۇش، ئاجىزلاشتۇرۇش. ئاجىزلاشتۇرۇش بولغاندىن كېيىن، مانا ئۇنىڭغا ۋەسىلە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. ئەمدى شۇنىڭ قاتارىدا، مانا شۇنىڭكى قاتارىدا، مانا بۇ ئادەم جىنسىي مۇناسىۋەت قىلىش قەتئىي بولمايدۇ، تۆۋەندە كېلىدۇ. ئەمما شۇ جىنسىي مۇناسىۋەت قىلىشقا، ئاشۇنداق ئىشنى جىما قىلىشقا نېمە بولىدىغان، ئالدىن ئالا قىلىدىغان بىر ئىشلار بار. مەسىلەن، تەقبىل، مۇباشىرەت، مەسىلەن، دېگەنىدەك. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۆلىمالىرىمىز دەيدۇ، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ياش چوڭ، ئۆزىنى تۇتۇۋالغان مۇنداق بىر ئادەم بولسا، ئۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇنداق ئىش قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. يەنى مەكرۇھچۇ ئەمەس. بەزى ئۆلىمالار قەتئىيچۇ بولمايدۇ دەيدۇ. مەيلى ئەر، مەيلى ياش بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى قانداق بولسۇن، ئۇ بولمايدۇ، ئۇ مەكرۇھ دەيدۇ. بەزى ئۆلىمالار ياق، بۇنىڭدا ئاشۇ ھېلىقى يېشى چوڭ، ئۆزىنى تۇتۇۋالغان، مانداق بىر ھالەتتە بولسا ھەم ئۆزىگە ئىشەنچى بار. ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولسىمۇ، مەن ئۇ جىنسىي مۇناسىۋەت دېگەن، جىما دېگەن ئىشنى مەن قىلمايمەن، دەپ ئۆزىنى توختىتىۋالىدۇ. مانا بۇنداق كىشى ئەگەر ئەر-ئايال ئاشۇنداق كۈندۈزلىرى ئاشۇنداق بىر ئىش بولسا، مانا ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس، يەنى مەكرۇھچۇ ئەمەس. ئەمما ياشلار بولۇپ قالغان بولسا، يېڭى توي قىلغان ياش، مۇنداق ئادەم، ھەم ئەگەر ئەر-ئايالنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى تەقبىل ۋە مۇباشىرەت بولۇپ قالغان بولسا، رامىزاننىڭكى مۇشۇ كۈندۈزلىرى، مانا بولغاندىن كېيىنلا ئۆزىنى تۇتۇۋالالمايدىغان ئاشۇنداق ئادەملەرچۇ بولىدۇ. ھەممە ئادەم ئوخشاش ئەمەس. ئاشۇنداق بولۇپمۇ ياشتا ھەم ئۆزىنى تۇتۇۋالالمايدىغان، مەيلى ئۆزى ياش چوڭ بولسىمۇ، مانا بۇنداق بىر ئەھۋال ئۇ ئادەم بىلگەن بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئا ئىشنى قىلىشى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇ ئىشنىچۇ ھەرگىز قىلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە ئايشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئايشەم، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. تاپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تاڭ رامزاندا ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جۇنۇپ ئىدى، جۇنۇپ ئىدى، يەنى ئېھتىلامسىز. دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ غۇسۇل قىلدى ۋە روزا تۇتۇپچۇ كېتىتتى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا باشتا رامزاننى پەرز قىلغان ۋاقتىمىزدا ئاللا تائالا شۇ رامزان ئاي كىرگەندىن تارتىپ، شۇ ئادەملەرنىڭكى مانا تاڭ يورۇغاندىن تارتىپ، مانا كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا يېمەسلىك ۋە ئىچمەسلىك ھەم جىنسىي مۇناسىۋەت قىلىشقىچە بولمايدىغان. شۇنىڭدەك كېچىلىرىمۇ مانا ئەر-ئايال يېقىنداشچىلىق قىلىشقا قەتئىي بولمايتتى. بۇ ھارامتى. مانا ئاللا تائالا بۇ ئىنسانلارنىڭ ئاجىزلىقىنى بۇنى بىلگەندىكىن، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى ئەمەلدىن قىلىپ، شۇ ئايەتتە، فالآن باشروهن وابتغوا مكان. ھازىر سىلەرگە ئاللا تائالا نېمە قىلدى؟ يەڭگىللىك قىلدى. يەڭگىللىك قىلغاندىكىن ھازىر ئەمدى ئاللا سىلەرگە نېمىنى پۈتكەن بولسا، سىز ئۇنى تەلەپ قىلىڭلىكى، ئۇ مانا تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ كۆڭلىنى تارتقان بولسا، ئاللا سىلەرگە مانا نېمە قىلغان، مۇشۇ ھېلىقى رىزىق نېمە قىلماقچى بولغان ئاش نەرسىكى پەرزەنت. مانا مۇشۇ ئىشنى قىلىشقا سىلەر جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزسەڭلار بولىدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ، بۇرۇنقى ئەمەلنى ئەمەلدىن قالدۇرۇپ، بۇ كىشىلەرگە بۇنداق رۇخسەتچۇ بەرگەن. بەرگەن بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە، ئانداق بولغاندىكىن كېچىسى ئاشتا ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن تاڭ ئاتاي دەپ قالدى. تاڭ ئاتاي دەپ قالغان ۋاقىتتا دەرھال زورلۇقنى يەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن، زورلۇق يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، غۇسۇل قىلىپ، مانا نىيەت قىلىپ، غۇسۇل قىلىپ، ئاشتاق قىلسا نېمە ئۇ دۇرۇس. چۈنكى بۇ مۇشۇ تاڭ ئاتقۇچىلىق بولغان بولغاندىكىن، تاڭ ئاتقۇچىلىق جەريانغىچىلىك ئۇ ئادەم مانا شۇ ئىشنى ئۆتسە، ئەر-ئايال ئىككىسى قىلسا بولىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا بولغاندىكىن، ئەگەر شۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، تاڭ ئاتقاندىن كېيىن ئاندىن كېيىن غۇسۇل ئۇ يەردە توغرا كېلىپ قالىدۇ. بۇ ئايەتنىڭ روھىغا نېمە ئۇيغۇن. ئانداق بولغاندىكىن، بىر ئادەم ئەر-ئايال مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، مانا رامزانلارنىڭكى ئۆزىدە مانا ئاشۇنداق ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا غۇسۇل قىلىش، ئۇ چاغدا ئۈلگۈرمەيدىكەن. دەرھال زورلۇق يەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زورلۇق يەپ بولغاندىن كېيىن غۇسۇل قىلسا، مانا ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ، رامزانغا زىيانچۇ قىلمايدۇ دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھىجامەت قىلدى دېدى. ئىھتەجەمە يەھتەجىمۇ ئىھتىجام دەيدۇ، يەنى ھىجامەت دەيمىزغۇ، يەنى ھىجامەت دېگەن قان ئالدۇردى دېگەن گەپ. مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ ئارقا تەرىپىدىن، يەنى مۇشۇ گەدەندىن، ئاشۇ يەردىن قانچۇ ئالدۇرىدىغان گەپ. بۇ قاننىڭكى ئالدۇرۇشى، چۈنكى ئادەمنىڭكى مۇشۇ ياش بىر يەرگە كەلگەندىن كېيىن ھەممە نەرسە ھېلىقى ئاستىلاپ، شۇ قاننىڭكى ئۆزىمۇ ئۇ يەردە ماي قاپلىغاندىن كېيىن، شۇ قاننىڭكى ئۆزى ئىچىدە ھېلىقى بەزى بىر مىكروب، ئاشۇنداق نەرسە بولىدۇ. بۇ ئارقىلىق ئاندىكى قاننىڭكى راۋان مېڭىشىنى توسۇۋالىدۇ. توسۇۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردىكى ئاشۇ يەرنى كېسىپ، ئۇ يەردە شۇ قاننى شوراپ ئېلىپ، ئاشۇنداق قىلسا ئۇ قان چىقىدۇ. چىقىۋەتكەندىن كېيىن قان ئاندىن كېيىن ئۇ چاغدا راۋان ماڭىدۇ، ئۇ چاغدا باش ئاغرىيدىغان، مېنى قان بېسىمى ۋە ھاكازا دېگەن بۇ كېسەللەرگە نېمە قىلىدۇ؟ ئوبدان پايدا قىلىدۇ. بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئىھتىجام، يەنى ھىجامەت، ئىھتىجامۇن دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ قان ئالدۇرۇش. ئۇلارنى لوڭقا قويۇش دېگەندەك ئاشۇنداق نەرسە ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشنىچۇ قىلاتتى. ۋە ئىھتىجام قىلدى، ھىجامەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاھالەنكى روزا تۇتقۇچى ئىدى. مانا روزا تۇتۇپلا كۈندۈزلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ھىجامەتچۇ قىلدۇرتتى، يەنى بەدىنىدىن قانچۇ ئالىتتى. يەنى دېمەك، روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بىر ئادەم مانا بەدىنىدىن قان ئالدۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، ھىجامەت قىلدۇرۇپتۇ ياكى ھازىرقى دەۋرنىڭكىدەك، مەسىلەن، قان تەھلىل ياپ تۇرۇپتۇ، مەسىلەن، دوختۇرخانىغا بېرىپ، مەسىلەن، قان ئېلىپ قىلدى يا، مانا مۇشۇنداق ئىشلارنى قىپتۇ. ياكى بولمايدۇ، باشقا بىر كېسەللەر بولسا، قاننى تارتىش ئارقىلىق، مەسىلەن، نېمە قىپتۇ ئۇنى، كېسەلنى بىلدۈرىدىكەن ياكى بىر يەرگە قان بېرىپتۇ دېگەندەك، مۇشۇنداق بەدەندىن قان چىقسا، رامىزان تۇتقان، روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ روزىچۇ بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىغا كەلگەن بىر ئىتتىپاق، بىر مەسىلە. ئەمما بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ئىمام ئەھمەد ھەنبەل قاتارلىق ئالىملارنىڭكى دېيىشىچە تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ھىجامەت قىلدۇرغان ۋە قىلغان ئادەملەر مانا روزىسى بۇزۇلۇپ كەتتى، ئىپتار قىلىپ كەتتى دېگەن ھەدىس بار. شۇنىڭغا ئاساسەن، بۇلار ھىجامەت قىلدۇرسا رامىزانچۇ بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇنى بىر كۈنگە قازاسىنى قىلمىسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، قىلمىسىمۇچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى ۋوكۇل مەسىلىسى بار. ۋوكۇل مەسىلىسىنىڭ ئۆزىدە، مانا بىر ئادەمنىڭكى، مەسىلەن، قان ئالدۇرسا بۇزۇلمايدىغان بولدى. يەنە بىرسىگە مۇشۇ بەدەننىڭكى ئاساسەن مۇشۇ تۆشۈكلىرى بار. بەدەننىڭكى مۇشۇ پۈتۈن بەدەننىڭ ھەممىسى نېمە؟ تۆشۈك، تو. تو بولغاندىكىن شۇ يەردىن ئاشۇ ئادەملەرنىڭكى ئۆزى سۇغا چۈشۈپ ياكى بىر نەرسە قىلىپ مۇشۇنداق ئۇ يەردە بەدەنگە سۇ كىرىپتۇ. سۇ كىرگەن بولسا ئۇ چاغدا رامىزان ھېچقانداق تەسىر قىلمايدۇ. تەسىر قىلماي شۇ تۆۋەندە كېلىدۇ ھەدىس. ئەمدى تەسىر قىلمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك ئۇسساپ كېتىپتۇ ياكى بەك ئاۋارە بولۇپ كېتىپ، قىزىپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇ غۇسۇل قىپتۇ، يۇيۇنۇپتۇ يا بىر دېڭىز بىر يەرگە چۈشۈپتۇ. چۈشسىچۇ ئۇچۇ بولىدۇ. ئۇچۇ بولىدۇ. ئەمما بىر ئادەمنىڭكى، مەسىلەن، باش ئېرىپ، مەسىلەن، باش ئېرىپ كېتىپتۇ يا قۇلاق ئۇ يەر بۇ يەردە بىر نەرسە كىرگەن بولسا، شۇ كىرگەننىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ مېڭىسىگە ياكى ئاشقازانغا بارىدىغان بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېڭىسى ۋە ئاشقازانغا بېرىپ، ئۇ ھېلىقى ياكى ھوكۇل ياكى بىر نەرسە، بۇ ئاشقازانغا غىزا، يەنى يېمەك ھالىتىدە قۇۋۋەت بېرىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولمايدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھوكۇلچۇ، قەتئىيچۇ بولمايدۇ. بۇنىڭدا، بەزى ئۆلىمالار بولىدۇ دەيدۇ، بولمايدۇ. ئاساسەن نېمە بۇ؟ بولمايدۇ. ئەمما بۇ ھوكۇلنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ ئۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئاشقازانغا بېرىپ، ئۇ ئادەمگە قۇۋۋەت ۋە يېمەك ئورنىدىچۇ بولمايدىكەن. يەنى باشقا يەرگە ئۇرۇپ، مەسىلەن، ھازىرقىدەك، مەسىلەن، خىتاي ۋىرۇسىنى، ئۇنى، بەدەننىڭكى ھېلىقى ۋىرۇسقا قارشى مۇشۇنداق نېمىسىنى كۈچلەندۈرىدىغان، مۇشۇنداق بىر ھوكۇل بار. ئۇ ئادەمنىڭ ئاشقازانغا بارمايدۇ يا باشقا تەرەپتىن بارىدۇ، ياكى، مەسىلەن، زۇكام بولۇپ قالدى ياكى قىلىپ قالدى دەيلى، ئۇنى ئۇرمىسىچۇ بولمايدۇ. مانا ئاشۇنداق زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ھوكۇلنىڭ ئۆزى ئاشقازانغا بېرىپ، ئۇ يېمەك ئورنىدا بولىدىغان، قۇۋۋەت ئورنىدا بولىدىغان ئىش بولمىسا. مانا ھوكۇلنىڭكى ئىچىدە ئاشقازانغا، مەسىلەن، يېمەك ئورنىدا بولىدىغان ئاشۇنداق ھوكۇللار بار. مەسىلەن، بىر ئادەم، مۇشۇنداق، بىر نەرسە ياكى يېيەلمىسا، يا نېمە قىلسا، ئاشۇ نېمىگە تومۇرغا ھوكۇل ئۇرۇپ، ئاشۇ بىر قانچە كۈن نېمە قىلىدۇ، يېمەكنىڭ ئورنىدا ئاشۇنىچۇ ساقلايدۇ ئەمدى. بۇنداق ئىشچۇ بار. مانا ئاشۇنداق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھوكۇل ئۇردۇرسا نېمە بولىدۇ دەيدۇ، ئۇنى بولىدۇ دەيدۇ. ھەم بەزى ئۆلىمالار بۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىڭكى ئۇنتۇلۇپ قالغان بولسا، ئۇ ئادەم ھالۇكى ئۇ ئادەم روزا تۇتقۇچى ئىكەن. روزا تۇتقانلىقىنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم يەپتۇ يا ئىچىپتۇ. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ نېمە قىلمايدۇ؟ روزا بۇزۇلۇپ كەتمەيدۇ. ئۇ چاغدا ئاشۇنداق قىلغان بولسا، فەليۇتىممە سەۋمەھۇ. ئۇ ئادەم ئۆزىنىڭكى تۇتقان روزىسىنى تاماملىسۇن. كامىل مۇكەممەلچۇ قىلسۇن دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى مانا يېمەك بەرگەن بولدى ئۇ ئادەمگە ئاللا تائالا ۋە ئۇ ئادەمنى ئاللا سۇۋالغان بولدى. يەنى ئاللا بەرگەن بولدى. ئۇنتۇپ قالغاندىن كېيىن ئۇنتۇلۇپ قېلىش دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئىنساننىڭكى ۋۇجۇدىدا مەن ئۇنتۇلۇۋالىمەن دەپ بولمايدۇ. بۇ پەقەت ئاللادىچۇ بولىدىغان ئىش. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنى ئۇنتۇلۇپ قېلىشتىن بۇ ئىبارەت بولغان بىر ئىش بولغان بولسا، شۇ ئارقىلىق بىر نەرسە يەپ قالغان بولسا رامىزاندا، رامىزان بۇزۇلمايدۇ. بۇزۇلماي، مەيلى قورساق تويۇپ كەتسىمۇ مەيلى. تويۇپ باش تاس قېلىپ، ئاشتاق، ۋوي، مەن روزا تۇتتۇم ئاپلا دەپ قېپتۇ. شۇ چاغنىڭىزدا ئۇنىڭدا يادى يوق. ئۇ چاغنىڭىزدا ئاشتاق ئىش بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ روزىسى شۇ بۇزۇلمايدۇ. روزا روزىدەك بولۇۋېرىدۇ. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق، چاتاقچۇ يوق. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئەگەر خەتەئەن مۇشۇنداق ئۇنتۇلۇپ قېلىپ، مۇشۇنداق بىر نەرسە قالغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى روزىسى بۇزۇلۇپ كېتىدۇ، بىر كۈنگە بىر كۈننى قازاسىنى قىلىش كېرەك دەيدۇ. مەسىلەن، ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھى شۇنداق دەيدىكەن. ئەسلى مۇشۇنداق بىر كۈنلۈكى روزىنى بۇزۇۋېتىشى زادى توغرا ۋە ئەقىلگە مۇۋاپىق. چۈنكى روزا دېگەن نېمە؟ يېمەسلىك، ئىچمەسلىك بولغاندىن كېيىن يېمەسلىك، ئىچمەسلىك كېرەك. ئاندىن بولغان بىر ئادەم مەيلى ئۇنتۇلۇپ قېلىپ نېمە بولسۇن، يېمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە روزىنىڭ تەبىئىتىگە زىت بولغان بولدى. روزا بۇزۇلۇپ كەتتى دېگەن گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇ ئەقىلنى مېنىڭ ئەقلىم مۇۋاپىق بولدى دەپ ئۇنداق قىلمايمىز. مېنىڭ ئەقىلگە زىت بولغان بولسىمۇ، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بولغاندىن كېيىن، مەن مۇشۇنداق ئۇنتۇلۇپ قېلىپ بىر ئادەم بىر نەرسە يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم روزىسى بۇزۇلۇپچۇ كەتمەيدۇ. شۇڭا ئىمام ئەزەم رەھمەتۇللاھى ئەلەيھى مۇشۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق ھەدىسلەر مانا رىۋايەت قىلىپ كەلمىگەن بولسا، مانا بىر ئادەم ئاشۇنداق ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇنداق يەپ ئىچىپ سالغان بولسا، ئۇ چاغدا روزا بۇزۇلۇپ كېتىدۇ دەيتتى، دېگەن گېپىچۇ بار. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇ ئارىدىكى بىز ئولتۇرغۇچى ئىدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا. مانا شۇنداقلا كېلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئادەم. كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، يا رەسۇلاللا، ھەي ئاللانىڭ ئەلچىسى، ھەلەكتۇق. مەن يوقالدىم ئەمدى، تۈگەشتىم، دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما لەكە، نېمە بولدى؟ دېگەندىكىن دېدى ئۇ ئايال، ۋەقەئتۇ ئەلا ئىمراتى ۋە ئەنە سائىمۇ. مەن ۋەقە بولۇپ قالدىم مېنىڭ ئايالىمغا. يەنى مېنىڭ ئايالىم بىلەن جىنسىي مۇناسىۋەت، جىما قىلدىم. ۋاھالۇكى مەن روزا تۇتقۇچى. مەن ئىككىلىمىز، يەنى ھەممىمىز ئىككىلىمىز، يەنى مەن روزا تۇتقۇچى ھالەتتە مەن مۇشۇنداق كۈندۈزىلا جىنسىي مۇناسىۋەت قىلىپ قالدۇق، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەل تەجىدۇ رەقەبەتەن تۇئتىقۇھا. سەن، ئايا تاپامسەن، مېنى ئازاد قىلىدىغان بىر قۇلنى، گەدەننى تاپامسەن، قۇلۇڭ بارمۇ؟ دېدى. دېگەندىكىن ئۇ ئادەم ياق، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئانداق بولسا، مانا ئارقىمۇ ئارقا، بىر كۈن قالدۇرماي، مانا ئارقىمۇ ئارقا 60 كۈن، يەنى 2 ئاينىڭكى روزىسىنى سەن تۇتۇشقا كۈچۈڭ يېتەمدۇ؟ روزا تۇتالامسەن؟ بىر كۈنمۇ قالدۇرماي. 2 ئاينى. ئارقىمۇ ئارقا. ئاشۇ 2 ئاينىڭ ئىچىدە بىر كۈن قېلىپ قالسا، يەنە باشقا تۇتىدۇ ئەمدى. دېگەندىكىن ئۇ ئادەم دېدى، ياق، مەن ئارقىمۇ ئارقا 2 ئاي روزا تۇتۇشقا كۈچۈم يەتمەيدۇ، دېدى. دېگەندىكىن ئەمدى بۇ ئادەم قارىغان چاغدا، يا روزا تۇتۇپ تۇرۇپ ئەمدى، ئاشۇنداق ئىش بولۇپ كەپتۇ. ئىش بولۇپ قالغاندىكىن بۇ ئادەم ئەمدى 2 ئايغىچە بۇنداق قىلسام، قارىغان چاغدا بىر ئايلىق روزىنى ئۆزۈم چىدىيالماي، مەن كۈندۈزى بۇ ئىش بولغان چاغنىڭ ئۆزىدە 2 ئاي بولغان ۋاقىتتا قىلىپ قالسام تېخىمۇ بولۇپ قالىدۇ دەپ، شۇڭا كۈچۈم يەتمەيدۇ دېگەن بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى ئىنسانلارنىڭكى تەبىئىتى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بەزى ئىنسانلارنىڭ تەبىئىتى مانا بۇ تەرەپتىن ناھايىتى كۈچلۈك كېلىدۇ. مەسىلەن، شەھۋەت تەرەپتىن. بەزى ئادەم نورمال، يەنە بىر ئادەمنىڭ سەل تۆۋەن كېلىدۇ ئەمدى. قارىغان چاغدا بۇ ئادەم يا قېرىمۇ دېسەك روزا تۇتىدىكەن، شۇ ئىش بولىدىكەن. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە مەن كۈچۈم يەتمەيدۇ دېگەنلىكتىن، مەن ئۇنىڭغا يەنە مۇشۇنداق ئىش قىلسام، روزا تۇتسام، يەنە مۇشۇنداق ئىش بولۇپ قالىدۇ دېمەكچى ئوخشايدۇ. شۇڭا كۈچۈم يەتمەيدۇ دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇنداق بولسا، ئايا، سەن 60 مىسكىنگە تائام بېرىشكە كۈچۈڭ تاپالامسەن؟ يەنى 60 مىسكىنگە تائام بېرىشنى سەن تاپالامسەن؟ يەنى 60 مىسكىنگە تائام بېرەمسەن؟ بىر كۈن ئاشۇنداق ئىش قىلغاندىكىن بۇ رامزان بۇزۇۋەتتى قەستەن. قەستەن بۇزۇۋاتقان بولسا، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن قانداق قىلىدۇ؟ مانا قۇل ئازاد بولىدۇ، قۇل ئازاد قىل، قۇل بولغان بولسا، ئۇنىڭ كۈچى يەتسە، ئاندىن كېيىن مانا 2 ئاي ئارقىمۇ ئارقا روزا تۇتىدۇ. بۇ روزا تۇتۇشقا كۈچى يەتمىسە، ئاندىن كېيىن 60 مىسكىنگە تائام بېرىدۇ. قۇرئاندىكى ھۆكۈمچۇ بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىچۇ دەۋاتىدۇ. مەسىلەن، قەستەن يەپتۇ، قەستەن ئىچىپتۇ، ئۇقۇپ تۇرۇپ، روزىنى تۇتۇپ. ئۇنىڭدىن كېيىن قانداق قىپتۇ ئۇنىڭدىن كېيىن؟ يا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپتۇ، ئۇقۇپ تۇرۇپ ئەمدى. مۇشۇنداق بولمىسا مۇشۇ جازاچۇ بولىدۇ. يەنى ھەم قازا، ھەم كاپپارەت. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، ياق، مەن 60 مىسكىنگە تائام بېرىشكە مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ، قولۇمدا نەرسە يوق. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىجلىس. دېدى، ئولتۇر ئەمىسە ئۇنداق بولسا، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم ئولتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپتۇ-دە، ئەمدى ئولتۇر مېنىڭ يېنىمدا دەپ شۇ يەردە ئىشلار ئولتۇرۇپ قالدىكىن. شۇ ۋاقىتتىكى بىز ئاش ھالەتتە ئىدۇق. كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئەرەق، بىر زەمبىل، يەنى بىر سەبەتتەك بىر نەرسە كەلتۈردىكى، ئۇنىڭدا خورما بار. خورما بار، خورما بار بىر نېمىنى كەلتۈرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەم ئەكىپتۇ. ئەكەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەق دېگەن نېمە دەيدۇ؟ ئەرەق دېگەن گەپنىڭكى ئۆزى مەكتەلۇ دەھم. يوغان كەمچەللەيدىغان، يوغان نېمە ئۇ؟ سەبەت. يەنى يوغان بىر سەبەتكەن ئۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە. بۇ قارىغان چاغنىڭكى ئۆزىدە بۇ 15 سا، 15 سا بىر نەرسە سىغىدۇ دەيدۇ. 15 سا دېگەن گەپنىڭكى ئۆزى ھازىر مانا 30 كىلو يا 40 كىلو ئەتراپىدا بىر نەرسە سىغىدىكەن. 40 كىلوغا يېقىن. شۇنداق نەرسىنى، يەنى يوغان تاغا دەيمىزغۇ ئەمدى. ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەق دەيدىكەن. مانا ئاشۇ 30 كىلو، 40 كىلو ئەتراپىدا كېلىدىغان ئاشۇنداق بىر سەبەتنى كۆتۈرۈپ بىر ئادەم خورمىنى ئەكىپتۇ. ۋاي مۇشۇ نېمە دەپ، ئەمدى ئۆشرە، زاكات دەپ كەلگەن ئوخشايدۇ. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەينە سائىل؟ قېنى ئاۋۇ يەردىكى سورىغان ئادەم؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ۋاي مەن يا رەسۇلۇللا دېدى. مەن دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، خۇز ھازا. تۇتقىن سەن بۇنى، ئال سەن بۇنى ئېلىپ، سەن سەدىقە بەر بۇ نەرسىنى. سېنىڭكى كەلگەن كاپپارەت بارتى، شۇ كاپپارەتنىڭ ئورنىغا سەن بۇنىچۇ بەر دېدى. دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، ئەئالا ئەپقەرە مىننى يا رەسۇلۇللا، ئايا مەندىنمۇ كەمبەغەل ئادەمگە بېرىمەنمۇ؟ مەندىنمۇ بەكرەك كەمبەغەل ئادەم بولسا شۇنىڭغا بېرىمەنمۇ يا قانداق قىلىمەن دېگەن ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالام، بېرىمەنمۇ؟ قەسەم ئاللاغىكى يوق، شۇ مەدىنەمنىڭكى ئىككى چېتىدە. ئىككى چېتىنىڭكى ئارىلىقىدا يەنى ئىرادە قىلىدۇ ھەررەتەين. ھەررەتەين دېگەن مەدىنەنىڭ ئىككى تەرىپى تاشلىق. تاشلىق، تاشلىق بولغاندىكىن قىزىق. قىزىق بولغاندىكىن شۇ مەدىنەنىڭ شەھىرى ئىككى تاشلىقنىڭ ئورنىغا مەركەزلەشكەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىككى تاشنىڭ ئورنى ئارىسىدا، يەنى مەدىنە شەھىرىنىڭكى ئۆزىدە مېنىڭ مەندىنمۇ بىر كەمبەغەلرەك بىر ئادەمچۇ بارمۇ؟ يەنى يوق، مەدىنەمنىڭكى ئىككى ئەتراپىدىكى ئارىلىقىدا مېنىڭكى ئەھلى بەيتىمدىنمۇ كەمبەغەلرەك ئەھلى بەيت يوق. ئەڭ كەمبەغىلى مەن مۇشۇ مەدىنە رايونىنىڭ ئىچىدە، شەھەرنىڭ ئىچىدە دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى شۇنىڭغا دەيدۇ. ھە دەپ كۈلۈپ كېتىپ، ئاندىن كېيىن ھەتتاكى ئېچىلىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرا چىشى. ئەنياب، نابۇننىڭكى جەمئىسى نېمە بولۇپ كېلىدۇ؟ ئەنياب كېلىدۇ. مېنىڭ ئوتتۇرا چىشى نېمە بولدى؟ ئاشكارا بولدى. كۆرۈلۈپ كېتىپتۇ مۇنداق ئاغزى ئېچىلىپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتئىمۇ ئەھلەك. ئانا ئۆزۈڭ يە بۇنى. سېنىڭ بەلۋاغىڭنى يەپ مۇشتاقچۇ قىلغىن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە خاس بولغان، پەقەت شۇ ئادەمگە بۇ نېمە ئۇ خاس. بۇ شۇ دەۋردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش كىشىگە خاس دەيدۇ ئۆلىمالىرىمىز. ئانداق بولغاندىن كېيىن باشقا ئادەم بىر بۇنداق قىلىپ قالسا ئۇچۇپ بولمايدۇ. ئەگەر رەسمىي بۇ ئادەمنىڭكىدەك، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىكى ئىنسانلار بەك ساپ ئادەمتى. بەك راستچىل، ئۇ يالغان گەپ قىلىش دېگەن ئۇنى قەتئىي بولمايدىغان بىر ئادەمتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە يالغان گەپنى قىلامدۇ، بولمامدۇ، ئۇنى ئۇققىلى ھالەت بولغاندىكىن، شۇڭا بۇ ھۆكۈمنىڭكى ئۆزىنى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھېلىقى سەدىقە كەلگەندىكىن بۇنى ئۆزىگە كاپپارەتنىڭكى ئۆزى دېگەن كاپپارەتنى ئۇ بىر ئادەم كاپپارەت بەرمەكچى بولغان بولسا، ئۇ نەرسىنى ئۆزى يېسە بولمايدۇ. چۈنكى ئۆزىگە خاتا قىلىپ قالغان جىنايەت كەلگەن بىر جازا. ئۇ جازانىڭكى ئۆزىنى ئۇ كىم قىلىدۇ؟ ئۆزىنىڭكى جازا بەدەننى ئۇنى نېمە قىلىش ئۈچۈن، ئۇنى بەدەننىڭكى ئۆزىنى، روھنى رەسمىي ئاشۇ ھېلىقى خاپا، يەنى رەسمىي ئېغىر بېسىم، ئۇنى كۆڭۈلسىز قىلىش ئۈچۈن قىلىنغان بىر جازا. ئۇ جازانى ئاپىرىپ ئۆزى يېۋالسا، ئۇ قانداق ئۆزىنى جازالىغان بولىدۇ؟ ئۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ، مەسىلەن، مۇشۇ كاپپارەت ۋە ئۇنىڭدىن بولغان مۇشۇ قۇربانلىق نەرسىنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ ھەجنىڭكى ئۆزىدە قۇربانلىق قىلىدىغان بىر جازا كېلىپ كەپتۇ. قوي ئۆلتۈرىدىغان ياكى باشقا ئىش قىلىدىغان. مانا بۇنىڭكى گۆشىنى ئۇ ئادەم يېسە بولمايدۇ. ئۇ گۆشنى كىم يەيدۇ؟ ئۇنى ئىككىنچى غېرىب مىسكىنگە بېرىش كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن، بۇ ئېتىبار بىلەن بۇ ھۆكۈم شۇ ئادەمنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنىڭ خاس. ئۇ باشقا ئادەم بۇنداق، مەن يوقتۇم، ئانداق ئۇنى مەن يەيمەن، زاكاتنىڭكى مەندىن دەپ ئۇنداق مەسىلەن باشقا ئىش قىلىپ قالسا، ئۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم رامزان ئايىنىڭ ئۆزىدە مۇشۇ كۈندۈزلىرى قەستەن مۇشۇنداق يەپ ئىچىپ ياكى بولمايدۇ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەم قۇل ئازاد قىلىدۇ، جازا. ھەم قازاسى قىلىدۇ بىر كۈنلۈك، بىر كۈنلۈكنى. ئۇنىڭكى جازاسى قېنى بولىدۇ؟ ئۇنىڭ جازاسى بىر قۇل، بىر قۇل ئازاد قىلىش. ئۇنىڭغا كۈچ يەتمىسە، 60 كۈن ئارقىمۇئارقا روزا تۇتۇش، بۇنىڭغا كۈچ يەتمىسە، ئۇ ئادەمنىڭكى ئاندىن كېيىن 60 كۈن نېمە قىلىش؟ 60 مىسكىنغا يېمەك بېرىش. بۇ جازانى كاپپارەت دەيمىز، بۇنى بېرىدۇ. بىر كۈنگە بىر كۈن روزا تۇتۇپ، مۇشۇنىچۇ قىلىدۇ. ھەم كاپپارەت، ھەم قازا. بۇچۇ بولىدۇ ئەمدى. قەستەن بۇنداق بولۇپ قالغان بولسا. ئەگەر خاتا بولۇپ قالغان بولسا، بىر كۈنلۈك، بىر كۈنلۈك قازاسىنىچۇ قىلىدۇ. ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ يازغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى، تەقبىل قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ئائىشەمنى ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىدى؟ روزا تۇتقۇچى ئىدى. روزا تۇتقان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنى تەقبىلچۇ قىلدى كۈندۈزلىرى. ۋە شورايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئائىشەمنىڭكى تىلىنىمۇ شورايتتى. كۈندۈزلىرى روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە دەيدۇ ئەمدى. ئەمدى روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئۆزى رامزان ۋاقتىنىڭ ئۆزىدە كۈندۈزلىرى ئۇ چاغنىڭ ئۆزى تەقبىل قىلامدۇ، مۇباشەرەت قىلامدۇ، ئۇ دۇرۇس. ئەگەر ئۆزىنىڭكى ئاشۇ ئېھتىياجىغا قاراپ ئۆزىنى تۇتۇۋالىدىغان مۇنداق بىر ئىش بولغان بولسا. ئەمما تىلىنى شوراشنىڭ ئۆزى. مانا بىر ئادەمنىڭكى ئۆزى يەنە بىر ئادەمنىڭكى تۈكۈرۈكىنى، مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭ تۈكۈرۈكى، مەسىلەن، ئاياغ چۈشۈپ بولغاندىن كېيىن بۇ تۈكۈرۈكنى يېيىشنىڭكى ئۆزى رامزاننى بۇزۇۋاتىدۇ. بۇ نېمىشقا؟ ئەمما بۇ تۈكۈرۈكنىڭ ئۆزى ئاغزىدىن چىقماي، مۇشۇ كالپۇكىنىڭ ئىچىدە بولغاننىڭ ئۆزىدە ئۇنداق نەرسىنى يەپ، ئىچىپ، ئاشۇنداق شوراپ، مانا ئاشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ رامزان ھېچقانداق بۇزۇلمايدۇ. ئەمما ئۆزۈڭ تۈكۈرۈكىنىڭ ئۆزى چۈشۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى ھېس بۇزۇلغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ئايالى بولغان ئائىشەمگە ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە خاس بولۇشى مۇمكىن. ھەم ياكى مەسسە يەمۇسسۇ دەيدۇ، مانا كالپۇك، كالپۇك تېگىزىپ، تەگكۈزۈپ قويىدىغان. ئىشمىچۇ بۇ مەسسىنىڭكى قاتارىغا قىلىدۇ ياكى بەلكىم مانا ئاشتاق قىلغان بولۇشى مۇمكىن. دەيدۇ، ئەمما لىسان دېگەن ئوچۇق بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ يەردە مەنسۇخ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلىپ قالغان بولسىمۇ، باشقا، بۇرۇنقى دەۋردە قىلغان بولسىمۇ، كېيىنكى دەۋردە بۇ ئىشنى چۈ قىلغان ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن روزا تۇتقۇچى ئادەمنىڭ ئۆزى، مانا رامزاندا ئۆزىنىڭكى ئايالىنى ئاشۇنداق تىلىنى ئۇنداق قىلسا، ئۇ بولمايدۇ دەيمىز ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇباشەرەتتىن روزا تۇتقۇچى ئۈچۈن. روزا تۇتقۇچى ئادەم ئۆزىنىڭكى ئايالى بىلەن مانا شۇ ھېلىقى تېرىنى تېرىگە يەتكۈزۈپ مۇشۇنداق ياتسا، مانا بولامدۇ دەپ سورىدى. سورىغاندىكى پەيغەمبەر ئۇ ئادەمگە رۇخسەت بەردى. ماقۇل، ياتساڭ بولۇۋېرىدۇ. رامزاندا كۈندۈزلىرى دەيدۇ. چۈنكى ئەرەب رايونىنىڭكى ئۆزىدە بۇ ئىسسىق رايون بولغاندىكىن، مانا بولۇپمۇ قەيلۇلە دەپ، مۇشۇ كۈن تاز جىڭ چۈشكەن بولغان ۋاقىتتىن تارتىپ، ئازراق نامازغا بولاي دېگەن ئارىلىقتا بۇلار ئارام ئالىدىغان بىر ئادەت بار. قەيلۇلە دەيدۇ. يەنى چۈشتە ئارام ئېلىش. شۇڭا پۈتۈن ئىسسىق رايونلارنىڭكى ئۆزىدە، ئىسسىق بەلباغ رايونلارنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇكان، ئاش، ھەممە نەرسىنى تاقاپ بۇلار، ئاشۇ بىرەر سائەت، 1-2 سائەت ئارام ئالىدۇ. ئۇ چاغ بەك ھاۋا قىزىپ كېتىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى، ھېلىقى ئۆيگە كىرىپ، شۇ ھاۋا، سالقىن ھاۋادا ياتىدىغان گەپ. ياتقاندىن كېيىن روزا تۇتقان ھالەت بولۇپ قالسا، مانا مۇشۇنداق ئىشنى قىلسا بولامدۇ، مۇباشەرەت قىلسا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى رۇخسەت بېرىپتۇ، قىلساڭ بولىدۇ دەپ. ۋە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئادەم كەلدى. يەنە بىر ئادەم كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشتىن سورىدى. سورىغاندىن كېيىن بۇنى توسۇشچە نېمە قىلدى؟ توستى. توسقاندىن كېيىن بىز مۇنداق بولدى ئەمدى. بەس شۇنداق، ئانداق بىر ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا رۇخسەت بەردى. رۇخسەت بەرگەن ئادەم كىمدۇر؟ قېرى ئادەمدۇر. ۋە شۇنداقلا قارىساق، ئانداق بىر ئادەمگە توستى، ئۇ نېمىدۇر؟ ياش ئادەمدۇر. ھە، ئۇنداق بولغان بولسا، مانا ياش ئادەملەر ئۇنداق رامزاننىڭكى ئۆزىدە كۈندۈزلىرى ئايالى بىلەن كىيىملىرىنى سېلىپ، ئۇنداق مۇباشەرەت قىلسىچۇ بولمايدىكەن. ئەمما قېرى ئادەم بولسا بولىدىكەنكى، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ ھاجىتىنى تۇتۇۋالىدىغان، ئىگە چىقىدىغان مۇنداق بىر ئادەم بولسا، ئۇنىڭ رەسمىي ئىشەنچىسى بولسا، ئۇ چاغدا مۇباشەرەت قىلامدۇ، تەقبىل قىلامدۇ، ئۇ چاغدا ئۆزى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مانا قۇسقان بولسا، يەنى غالىب كەلگەن بولسا، ئۇ ئادەمگە قۇسۇق. قۇسۇق نېمە قىپتۇ؟ غالىبچۇ كېپتۇ. ۋاھالەنكى ئۇ ئادەم نېمە ئىكەن؟ روزا تۇتقۇچى ئىكەن. يەنى ئۆزى ئاشۇ نېمە قىلسىمۇ ئۇنىماي، ئاپتوماتىك ھالەتنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئادەم قۇسۇپتۇ ئەمدى. روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە يوق، شۇ ئادەمگە قازاسىنى قىلىشچۇ يوق. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا رامزان بۇزۇلۇپ كەتمەيدۇ، قازاسىنى قىلمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمكى، مانا قۇسۇپتۇ ئۇ ئادەم، شۇ قۇسۇقنى قەستەن. قەستەن قۇسۇپتۇ. يەنى ئاشۇ، مەن قاچىنىم ئاقىپ كەتتى دەپ، ئاشۇ يەنە قولىغا بىر نەرسە تىقىپ، ئاشۇ قۇسۇش كەلمىسىمۇ، بىر نەرسە قولىنى يا بىر نەرسە تىقىپ، مۇشۇنداق ھۆ قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتقان بولسا، مانا ئۇ ئادەم نېمىسى قىلسۇن؟ شۇ قازاسىنى قىلسۇن، قىلسۇن شۇ كۈننىكى ئۆزىنى. بىر كۈنلۈكنىكى، بىر كۈنلۈككە نېمە قىلسۇن؟ قازاسىنى قىلسۇن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد، ئىبن ماجە، دارىمى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمىزى، ما ھەدىس غەربتىكى تونۇمايمىز بىز، پەقەت ئىسا ئىبن يۇنۇستىن. يەنىكى ھەدىسنى تونۇيمىز. ۋە دېدى ئىمام مۇھەممەد، يەنى بۇخارىي، كۆرمەيمەن بۇ ھەدىسنى مەھپۇز دەپ كۆرمەيمەن. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى ھەدىس دەپ ساقلانغاندەك بىر ھەدىسچۇ كۆرمەيمەن. سەل چاتاق بار دېمەكچى ئەمدى. يەنى رەسمىي سەھىھچۇ ئەمەس دېگەن گەپ. مەداد ئىبن تەلھە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق جەزمەن ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى. شۇ ئەبۇ دەردا شۇ مەدانغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇستى، قۇسقاندىن كېيىن نېمە قىلدى؟ ئىپتار قىلىۋەتتى. يەنى قۇسقاندىن كېيىن، يەنى قارىغان چاغدا قەستەن ئاشۇنداق قۇسۇپتۇ. قۇسقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىپتارچۇ قىلدى، يەنى روزا بۇزۇلۇپ كەتتى. دېدى مەدان. ئۇنىڭدىن كېيىن ئۇچقاچتىن مەن سەۋبان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دىمەشق مەسچىتىدە. دېدىم مەن، جەزمەن ئەبۇ دەردا ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇستى، قۇسقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ روزا بۇزۇلۇپ كەتتى دەپ بۇزۇۋەتتى، يەنى بۇزۇلۇپ كەتتى دەپ مۇشۇنداق ھەدىس بايان قىلىپ بەردى ئەبۇ دەردا دېسەم، دېدىكى سەۋبان، راست ئېيتىپتۇ. مەن شۇ چاغنىڭ ئۆزىدە مەن سۇ قۇيۇپ بەرگەن ئىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاھارىتى ئۈچۈن. تاھارەت ئېلىش ئۈچۈن مەن نېمە قىلىپ بەرگەن؟ سۇ قۇيۇپ بەرگەن. دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ئۇ ئادەم قۇسقان بولسا، ئۇ قۇسۇش ئارقىلىق، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى روزىسى نېمە قىلىدىكەن؟ بۇزۇلىدىكەن. بۇ قۇسۇشنىڭكى ئۆزى ئاغزى توشقۇچىلىك. بىر جاينىڭكى ئۆزىدە ئاشۇنداق قۇسقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ رامىزانچۇ بۇزۇلۇپ كېتىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بىر ئادەم قۇسقان بولسا، تاھارىتى سۇنۇپ كېتىدۇ دېگەنلىكنىڭكى نېمىسى ئۇ دەلىلى. مانا بۇ يەردە قۇسۇپتىكەن، قۇسقاندىن كېيىن مەن تاھارەت ئېلىشقا، مەن سۇ قۇيۇپ بەردىم دېگەندىن كېيىن، ھە، قۇسقانلىقنىڭ ئۆزى تاھارەتنى سۇندۇرىدىكەن دېگەن گەپ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد، تۇرمىزى ۋە دارىمى رىۋايەتچۇ قىلدى. ئامىر ئىبن رەبىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدىلەر بىر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. مانا ئانداق بىر ۋاقىت كۆردۈمكى، مەن جۇغلىيالمايمەن، ھالىتىكى مىسۋاك قىلىدۇ. مىسۋاك قىلىدىغان ھالىتىنى مەن نېمە قىلالمايمەن، جۇغلىيالمايمەن. ۋاھالۇنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزا تۇتقۇچىدۇر. روزا تۇتقان ھالەتتىكى مىسۋاك قىلىش ھالىتىنى، ۋاقتىنى مەن جۇغلىيالمايمەن. ناھايىتى جىق نېمە قىلىتتى؟ مىسۋاكچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى مانا ئىمام تۇرمىزى ۋە ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن، روزا تۇتقان ۋاقىت ئۆزىدە مىسۋاك قىلىش نېمە ئۇ دۇرۇس. بەزى ئۆلىمالار بۇ ھېلىقى مىسۋاك قىلىشنىڭكى ئۆزىنى ئاشۇ تاڭ يورۇغاندىن تارتىپ ئەگەر قىلغۇسى كەلسە، مانا ئىپتار قىلىشلىق قىلغان ئارىلىقتا قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. چۈنكى بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى ناھايىتى جىق، مىسۋاكنى ناھايىتى داۋاملىق قىلاتتى. چۈنكى ئاغزىنىڭكى تازىلىقى بەك رىئايە قىلاتتى. مانا ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى، قانداق ئەمەسلىكى مانا ئاغزىدىن بىلىنىدۇ. مانا چىشىغا قاراپ، مانا ئاغزىدىكى پۇراققا قاراپ. ئەمدى ئاغزىدىكى پۇراقنىڭكى ئۆزى ئەگەر كېسەل بولۇپ قالسا، ئۇ چاغدا پۇراقتا ئۇ داۋالانمىسا بولمايدۇ، ئۇ باشقا ئىش. ئەمما ئۇنداق بولماي تۇرۇپ، بۇ يېدى، ئىچتى، ئۇنداق چىشنىڭ ئارىلىقىدا ھېچقانداق بىر نەرسە قالماي، ئۇنى ئەھمىيەت بەرمىگەندىن كېيىن، ئۇ يەردىكى ئىچ قېلىپ قالغان ئاشۇنداق يېمەك، ئىچمەك، مېۋە-چېۋىنىڭكى نەرسە ئۇ يەردە سېسىپ، ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاغزىنىڭ ئۆزى پۇرايدۇ. بۇ مۆمىنغا لايىقچۇ ئەمەس. مانا بۇ تەرەپنى نېمە قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى جىق مىسۋاك قىلاتتى. شۇڭا مۇشۇنىڭغا قاراپ، مانا مىسۋاك قىلسىچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار ياق، ئاشۇ كۈن چۈشكۈچىلىك ئەگەر قىلىپ قالسا بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن قىلسا بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدىكى ھەدىسى دېگەندەك، روزا تۇتقۇچىنىڭكى ئاغزىدىكى پۇراق، مانا پۇراقنىڭكى ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدا ئىپاردىنمۇ بەك نېمە قىلىدۇ؟ تاتلىقچۇ بۇرۇلىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئەگەر ئۇ ئادەم ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ پۇراق كېلىپ قالىدۇ. پۇراق كېلىپ قالغاندىن كېيىن ئۇنى يوقىتىش، ئۇ مىسۋاك قىلىشنى ئۆزى يوقىتىۋاتىدۇ. ئانداق ۋاقىتتا بۇ ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن بولمايدۇ. ئۇ چاغدا قىلسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، ئىشتەكەيتۇ ئەينەييە. بۇ ئەينەييە تەسنى. ئەينەي. ئەينەينى يە. ئىزاپەتنى جەھەتتىن نۇن كېلىدۇ. شۇ نېمە دەيمىز، ئوقۇيمىز بۇنى؟ يانى ياغا ئىدغام قىلغاندىن كېيىن ئەينەييە. دېدى بۇ ئادەم، مەن ئىشتىكا، مەن ئاغرىپ قالدىم، مەن شىكايەت قىلىمەن مېنىڭ ئىككى كۆزۈمنى. مېنىڭ ئىككى كۆزۈم ئاغرىپ قالدى. كۆزۈم ئاغرىيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن سۈرمە تارتىمەنمۇ، ۋاھالەنكى مەن روزا تۇتقۇچى. روزا تۇتقان ھالەتتە تۇرۇپ سۈرمە تارتسامچۇ بولامدۇ؟ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، سۈرمە تارتساڭ نېمە قىلىدۇ؟ بولىدۇ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بىز نېمە دەيمىز؟ مانا روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق كۆزىگە سۈرمە تارتىش، بەدەننى ياغلاش دېگەندەك مۇنداق ئىش بولسىچۇ، ئۇ دۇرۇس. چۈنكى بۇ سۈرمىنىڭكى ئۆزى بۇ بەدەننىڭكى ئىچىگە يا كۆزنىڭ ئىچىدىن ئاشقازانغا بارىدىغان بىر تەسىرىچۇ يوق. ھەم شۇنىڭدەك ئىنساننىڭكى بەدىنىگە ياغلاپتۇ، ھەر خىل بىر نەرسىنىچۇ مۇشۇنداق بەدەنگە سۈرۈۋاپتۇ. مانا سۈرۈش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى روزىغا ھېچقانداق تەسىرچۇ قىلمايدۇ. چۈنكى ئۇنىڭكى نېمىسى بەدەننىڭ ئۆزى شوراپ تارتىپ، ئۇ چاغدا ئۆزى ئاشقازانغا ئاپىرىپ، ئۇ قۇۋۋەت ھاسىلچۇ قىلىدىغان نەرسىچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق، مانا مۇشۇ ھېلىقى سۈرمە تارتسا ياكى باشقا بىر ئىشلار قىلسا، ياكى چېچىنى مايلاپتۇ، يا ساقاللىرىنى مايلاپتۇ، يا بەدەنلىرىنى مايلاپتۇ، مانا كۆزىگە سۈرمە تارتىپتۇ، ياكى ئاياللارنىڭكى، مەسىلەن، نېمىلىرىگە، لەۋلىرىگە مۇشۇنداق سۈرمە بىر نەرسىنى، مەسىلەن، مۇشۇنداق بىر نەرسىنى تارتىپ قالغان بولسا، ئۇ چاغ ماي يۈز كۆزىنى قىلغان بولسا، رامىزاننىڭ ئىچىدە، مانا، ئۆيدە، يېرىگە بۇ نېمە بولىدۇ؟ رامىزانغا تەسىرچۇ قىلمايدۇ. بولۇۋېرىدۇ ئەمدى. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بەزى ئەسھابلىرىدا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ بەز. جەزمەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەرەج دېگەن بىر جايدا. ئەرەج دېگەن بىر جايكەن، مۇشۇ مەدىنەگە يېقىنراق مەككىنىڭ ئارىلىقىدا. مانا تۆكىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىغا سۇنى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتقۇچى ئىدى. نېمىدىن تۆكىدۇ؟ ئۇسسۇزلۇقتىن. ياكى بولماي نېمىدىن؟ قىزىپ كېتىشتىن. مۇشۇ ئىككى كىشىنىڭ بىرىدىن، مانا مەدىنەگە يېقىن، مەدىنە بىلەن مەككىنىڭكى ئارىلىقىدا ئەرەج دەپ بىر يەر بارتى. شۇ يەرگە كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ئىسسىپ كېتىپتۇ، قىزىپ كېتىپتۇ. بەك ئۇسساپ كېتىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يۇيۇنۇش ئۈچۈن، ئۇنى پەسلىتىش ئۈچۈن قانداق قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يۇيۇنۇپتۇ. بۇنى كۆردۈم دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا شۇ ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ئىسسىق كۈنلەرنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئۇسساپ كېتىپتۇ ياكى بەك تەرلەپ كېتىپتۇ، ئىسسىقلاپ كېتىپتۇ، چىدىيالمايدىغان ھالەتكە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سېرىنلىنىش، يەنى سېرىن بولسۇن دەپ، مەن ئۇنى يوقىتىمەن دەپ مۇنداق يۇيۇنۇپتۇ، دېڭىزغا چۈشۈپتۇ، سۇغا چۈشۈپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇچۇ بولۇۋېرىدۇ ئەمدى. ئۇ نېمە ئۇ؟ روزىنىڭكى بۇزۇلۇشقا تەسىرچۇ قىلمايدۇ. شەدداد ئىبن ئەۋس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. بىر ئادەمنىڭ قېشىغا بەقى دېگەن جايدىكى. مەدىنەمنىڭكى شەھەر مەسچىتىنىڭ يېنىدا بەقى دە بار. يەنى قەبرىستانلىق. شۇ يەرنىڭكى مەھەللىنىڭ ئىسمى، شۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە بىر ھىجامەت قىلىدىغان بىر ئادەم باركەن، مۇنداق دۇكاننى تۇتۇپ. مانا پەيغەمبەر شۇ يەرگە كەلدى. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ھىجامەت قىلىۋاتىتتى. مانا شۇ بىر ئادەمنىڭكى قانىنى شوراپ، يەنى ھىجامەت قىلىۋاتىتتى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتقۇچى ئىدى مېنىڭكى ئىككى قولۇمنى. مېنىڭ ئىككى قولۇم، مېنىڭ قولۇمنى، يەنى بىر قولۇمنى تۇتقۇچى ئىدى. قاچان ۋاقىتتا دېسە، 18 بولغان ۋاقتىدىكى خالىي بولدى، ئۇ 18 رامىزاندىن. يەنى رامىزاننىڭ 18-كۈنى. يەنى 18 تۈگەپ، ئاشۇ 19 كۈنگە قەدەم قويغان كۈنى، يەنى رامىزاننىڭ 18-كۈنى، مېنىڭ بۇ ئىش بولۇپ، مېنى قولۇمدا تۇتۇپ، ئاشۇ ھىجامەت قىلغان ئادەمنىڭكى دۇكىنىغا كېلىپ، ئاشۇ يەرگە كەلدى. كەلسەك، ئۇ ئادەم ھىجامەت قىلىۋېتىپتۇ. قىلىۋاتقاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، نېمە دەپتۇ؟ ئەپتەرەل ھاجىمۇ ۋەل مەھجۇمۇ. دېدى. يەنى ھىجامەت قىلغان ئادەم ۋە قىلدۇرغان ئادەم ھەر ئىككىلىسى رامىزاندا بۇزۇلۇپ كەتتى. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، ئىبن ماجە، دارىمى رىۋايەتچۇ قىلدى. قىلغاندىكى شەيخ، ئىمام مۇھيىسسۈننە، يەنى مۇشۇ ئىمام بەغۋى، مۇشۇ مىشكاتنىڭكى ئەسلى بولغان مەسابىھ دېگەن كىتابنى يېزغان ئادەم. شۇنداق دېدىكى، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز مانا ھىجامەتتە رۇخسەت قىلغان بەزى كىشىلەر تەۋىل قىلدى. يەنى ئۇ مۇنداق چۈشەندى دېدى. نېمە دەپ؟ تەئەررەزا لىل ئىپتار دېدى. تەئەررۇزەن ئەمەس. تەئەررەزا لىل ئىپتار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا ھىجامەت قىلغان ۋە قىلدۇرغان ئادەم ھەر ئىككىسى ئەپتەر دېگەن مازى. مازى بولغان چاغدىكى ئۆزىدە، يەنى بوپ كەتتى دېگەن گەپ. بوپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە دېگەن بولدى دېسە، بەزى ئۆلىمالار يا ئىپتار قىلدى، يەنى روزا بۇزۇلۇپ كەتتى دېگەن، ئىپتار، يەنى روزا بۇزۇلۇشقا بۇ ئادەم توغرىپ قالدى، تاس قالدى، روزا بۇزۇلۇپ كېتىشكە ئاز قېلىپ قالدى، يېقىنلىشىپ قالدى دېگەن گەپ بۇ. رەسمىي ھېلىقى روزىسى بۇزۇلۇپ كەتتى دېگەن گەپچۇ ئەمەس دەيدۇ. يەنى مەھجۇم قانداق ئۇ روزىنىڭ بۇزۇلۇپ كېتىشىگە، مانا بۇ نېمە بولىدۇ، توغرىپ قالىدۇ بۇ ئادەم، تاس قېلىپ قالىدۇ دېسە، قان مانا ئالىدىغان ئادەم ئاجىزلىغانلىقى ئۈچۈن. ئەمدى ئۇ ئادەم رامىزاننىڭ ئۆزىدە كۈندۈزلىرى روزا قان ئالىدىغان بولسا، ئۇ بەدەندە قان ئالغاندىن كېيىن قان ئازلاپ كېتىدۇ. ئازلىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ۋاي چىدىيالمىدىم دەپ ئاپىرىپ، ئاندىن قانداق قىلغان گەپ؟ مەن ئۇنى بىر نەرسە يېمىسەم بولمايدىكەن، قېنىم ئازلاپ كەتتى، مۇشۇنداق ئازلاپ كەتتى، ماڭالمىدىم دەپ بىر نەرسە يەيدىغان گەپ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاشۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن، رامىزاننىڭكى بۇزۇلۇشقا سەۋەب بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بۇنىڭكى ئۇنىڭ توغرىپ قالىدۇ. ئەمدى ھاجىمغا كەلسەك، ھاجىم، يەنى قاننى ئالىدىغان ئادەم. چۈنكى بۇ ئادەم خاتىرجەم بولالمايدۇ، شۇنىڭدىكى يەتكەن بىر شەي ئۇ ئادەمنىڭكى نېمىسىگە، مانا، شۇنىڭدىكى يەتكەن بىر شەيئى، مانا ئۇ ئادەمنىڭ قورسىقىغا، مانا مۇلازىمنى شوراش بىلەن چاپلىشىپ قالغان ئا ئادەم ئاشۇ ھېلىقى قاننى، يەنى ھىجامەت قىلىپ، ئاشۇ تىلىپ نېمىنى ئالغان ۋاقتىدا ئاغزى شورايدۇ. شورىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە قاننىڭكى ئۆزى ئاغزى نېمە قىلىپ قالىدۇ، ئازراق بولسا مۇلازىم چاپلىشىپ قالىدۇ. شۇ چاپلىشىپ قالغانلىق سەۋەبىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا نەرسە قورساققىچۇ نېمە قىلىپ قالىدۇ، يېتىپ قالىدۇ. مانا مۇشۇ يېتىپ قېلىش، مۇشۇ ئېھتىمال بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ئىككىسىنىڭكى روزىسىنىڭكى بۇزۇلۇپ كېتىشكە ئاز قېلىپ قالىدۇ، سەۋەب بولۇپ قالىدۇ. كېيىن ھامان بۇزۇلۇپ كېتىدۇ دېگەن گەپ بولىدۇ، ئەمما ئەمەلىيەتتە بۇ ئىككىسىنىڭكى روزىسى نېمە قىلمايدۇ، بۇزۇلمايدۇ دېدى، دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە دېگەندەك، مانا ئاۋايەتتىن دېگىنىمىزدەك، مانا ھىجامەت قىلغان ۋە قىلدۇرغان ئادەمنىڭ ھەر ئىككىلىسى زاھىر قارايمىز دەپ، ئۇلار مانا چۈشەنچە، بۇنى ھېكمەت، ئۇنىڭكى سەۋەبىگە قارىماستىن، مانا مۇشۇنداق دەپچۇ تۇرۇۋالغان ئالىمىمىزچۇ بار. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم مانا ئىپتار قىلغان بولسا، ئەپتەرە دېگەن ئەپتەرە يۇپتۇر، يەنى ئىپتار بىر نەرسە يەۋاتقان بولسا، بۇزغان بولسا دېگەن گەپ. بىر ئادەم، مانا بۇزۇپتۇ ئۇ ئادەم بىر كۈنى، رامىزاندىن بىر كۈننى بۇزۇپتۇ، مانا رۇخسەتسىز، كېسەلسىز. ھېچقانداق ئۇ ئادەم رۇخسەت يوق. رۇخسەت كىم ئۇ؟ مۇساپىر، ئېغىر ئاياغ، بالا ئېمىۋاتقان ئايال، مانا ئاجىز، نېمىلەر، ياشىنىپ قالغان ئاشۇ كىشىلەرگە، شۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە، مانا شۇ رامىزان ئايلىرىنىڭكى ئۆزىدە روزا تۇتمىسا رۇخسەت. ۋە ئۇ ئادەم نېمىكەن؟ كېسەل ئەمەسكەن. مانا كېسەللىك بىر روزا تۇتمىسا نېمە ئىدى ئۇ؟ رۇخسەتتى. مانا مۇشۇنداق بولماسا بۇ ئادەم رامىزان بۇزۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا قازاسى بولمايدۇ شۇ ئادەمدىن زامانلاپ، زاماننىڭ ھەممىسى تۇتقان روزىسى ئۇ ئادەمدىن قازاچۇ بولمايدۇ. ۋە ئەگەرچەندىكى بۇ ئادەم شۇ روزىنى ئاش زامانلاپ ھەممىسى ئۆمۈر بويى ئاشۇنداق روزا تۇتسىمۇ، بىر كۈن ئاشۇنداق قەستەن بۇزۇۋاتقان بولسا، يا كېسەل ئەمەسكەن، يا مۇساپىر ئەمەسكەن، ياكى ئايال ئېغىر ئاياغ، يا بالا ئېمىتىدىغان ئايال ئەمەسكەن. مانا مۇشۇنداق تۇرۇپ ئۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ ئاشۇنداق بۇزۇۋاتقان بولسا، بۇنىڭكى گۇناھى شۇنداق ئېغىر بولىدىكەن، 50-60 يىل شۇنداق روزا تۇتسىمۇ، بىر كۈنگە نېمە قىلمايدۇ؟ توغرىچۇ كەلمەيدۇ. مۇشۇنداق نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ قىلىپ قالغان بولىدۇ بۇ ئادەم، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىستىكى زاھىرى نېمە ئۇ؟ تەغلىس. مانا مۇشۇنداق قەستەن بىر ئادەم يەپ ئىچىپ يا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئايەتكە ئاساسەن بىر قۇلنى ئازاد قىلغان بولسا ياكى ئارقىمۇئارقا 2 ئاينى، مانا 2 ئاي روزا تۇتقان بولسا ياكى 60 مىسكىن تائام بەرگەن بولسا، ئۇ تۈگىدى. ئۇ زامانلاپ ئەمەس، 2 ئاي. روزا تۇتسا تۈگىدى. يا 60 مىسكىنگە تائام بەردى، تۈگىدى. شۇنىڭ جازا تۈگەپ كەتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى ناھايىتى ئېغىر ئىشنى قىلغان بولدى بۇ. شۇنداق دەرىجىدە گۇناھ مەسىيەتنى قىلغان بولدى بۇ ئادەم. چۈنكى بۇ ئادەم بۇ ئىشنى قىلىشتا ناھايىتى جىق جىنايەتنى قىلىدۇ. رامىزاننىڭ ھۆرمىتى، رامىزاننىڭ قانداق ئاي ئىكەنلىكىنى ھەممىمىزگە مەلۇم. يەنى ئاي قانداق ئاي ئىكەنلىكىنى، ئۇنىڭدىن باشقا رامىزاننىڭ قانداق بىر ئىبادەت ئىكەنلىكى ھەم مەلۇم. باشقا بىر ئىبادەتكە ئوخشىمايدىغانلىقى، بۇنىڭغا قارىتا پەقەت ئاللا ئۆزى ئىگە بولۇپ، ئۆزى ساۋاب بېرىدىغانلىقى، مانا مۇشۇ، نېمە بولغاندىكىن، ھەم بۇنىڭغا ئاساسەن بۇ ئادەم بۇنى پەرۋا قىلماي ئاشتاق قىلغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەڭ چوڭ جىنايەت ئۆتكۈزگەن بولىدۇ. ھەم شۇنىڭدەك بۇ روزىنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ شوئارى. شوئارنى، ئىسلام دىنىمىزنىڭكى شوئارى بولغان، يەنى ئىسلام دىنىمىزنى، دىننى بىلدۈرىدىغان، مانا ما قىلىق، ما نەرسىنىڭ ئۆزى دىننى بىلدۈرىدۇ دەيدىغان نەرسە نېمە دەيمىز؟ شوئار دەيمىز. مەسىلەن، كەبە، قۇرئان، ئەرەبچە تىلى، ھەدىس كىتاب، ئەھلى ئىلمى، مەسچىت، مەسچىتنىڭكى مۇنارى. مانا ھازىرقى دەۋرىمىزدەك ئاياللارنىڭ ھىجاب مەسىلىلىرىنىڭكى ئۆزى. ۋە شۇنىڭدەك ئەھلى ئىلمى، تالىبىل ئىلمى، مانا شۇ ئىلىمنى ئوقۇۋاتقاننىڭ ئۆزى. بۇ ئىسلام دىنىمىزنى نېمە قىلىدىغان، نامايان قىلىدىغان، شۇنى تەمسىل قىلىدىغان كىشىلەر. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ شوئارى. ومن يعظم من شعائر الله فإنها من تقوى القلوب. ئانداق بولغاندىكىن مۇشۇ شوئارنىڭ ئۆزىنى ھۆرمەتلەش كېرەك. ئەھلى ئىلمىنى، مۇشۇنداق تالىبىل ئىلمىنى، مەسچىتنى، قۇرئاننى، ھەدىسنى، بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى ھۆرمەتلەش كېرەك. شۇنىڭدەك ئەرەب تىلىنىڭكى ئۆزىمۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا شوئارى. ئەمما مىللەت ئېتىبارى بىلەن بۇ نېمە ئۇ؟ مىللەت ئېتىبارى بىر مىللەتنىڭ تىلى. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، قالغان تىللار بىلەن پەرقى يوق. ئەمما بۇ ئەرەب مىللىتىنىڭكى ئۆزى، تىلىنىڭكى ئۆزى قۇرئان ھەدىسنىڭ تىلى. قۇرئان ھەدىس ئەرەبنىڭ تىلى. ئەرەبنىڭ تىلى بولغاندىكىن بىز ھۆرمەتلەشتە قۇرئان ۋە ھەدىستىكى سەۋەبىدىن ئەرەب تىلىنى ھۆرمەتلەيمىز، ھەم ئۆگىنىمىز، ھەم ئۆگىتىمىز. ئەمما مىللەت ئېتىبارى بىلەن ئۇ قالغان مىللەتلەرنىڭكى تىلى بىلەن ئوخشاش. بۇنىڭ ھېچقانداق بىر پەرقى يوق. ئەمما دىنىي ئېتىبارى بىلەن بىزنىڭ دىنىمىزنىڭكى ئاساسى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. قۇرئان بىلەن ھەدىس نېمە بولغان بولىدۇ؟ ئەرەب تىلى بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بىز نېمە قىلىمىز ئۇنى؟ ئۇنى ياخشى كۆرىمىز. بۇ شۇڭا ئۇ نېمە؟ ئۇ شوئار. شۇڭا بەزى قەلبى كېسەل، مۇناپىق، مۇشۇنداق ئىنسانلارنىڭكى ئۆزى ھە دەپ ئەرەبلەرگە، مۇشۇ ئەرەب تىلىغا ناھايىتى بەك نېمە ئۆچ. بۇ ئۆچ بولۇشنىڭكى ئۆزى، بۇ قەلبى كېسەل. ئۇ كېسەللىكنىڭكى ئۆزى ئۇ مەرەز، ئۇ مۇناپىق. مۇناپىق بولغاندىكىن ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇنىڭ بىلەن ئەرەبلەرنىڭكى ھازىر قىلىۋاتقان ما ئىشلىرى بىلەن بۇ قىسمەن بىر ئەھۋال، بۇ بولىدۇ. ھازىر دۇنيادىكى ھەممە يەر شۇ ئەرەبلەرنىڭكى بېشىدا تۇرۇپ، سېنى يەيمەن، سېنى قىلىمەن، سېنىڭ پۇل جىقكەن دەپ، ئاي، نەدە پۇل جىق يا بولسا، ھەممە شۇ يەردە يا دۇنيادا پۇل بولغاندىكىن. ئاشۇنداق قىلىۋاتقان بولغاندىكىن، بۇ قانداق قىلىدۇ ئەمدى؟ قولدىن چىقەتتى بۇ ھاكىمىيەتنى باشقۇرۇش. ھەم بىچارىلەر ئاشۇنداق ھالەتكە كەپ قالدى، كىشىلەرنى باشلىق قىلىپ قويدۇق دەپ، ئاشۇنداق قىلسا، ئەمدى شۇنى باشلىق دەپ، ئۇ شۇنى قىلغان ئىشنى قىلىدۇ. بۇ بىر قىسمەن بىر ئەھۋال. بۇ ۋاقىتلىق، بۇ داۋام بۇنداق بولمايدۇ. بۇنى كۆرۈپ، ئاندىن كېيىن بىزگە ئانداق قىلمىدى، مۇنداق قىلمىدى دەپ ئۇنداق قىلىش نېمە ئەمەس. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇنىڭ ئىچىدە ھەم تىلىمىز قۇرئان ۋە ھەدىسنىڭكى تىلى ئەرەبچە تىل، ھەم شۇنىڭدەك شۇ ئەرەب مىللىتىنىڭكى ئىچىدە چىققان پەيغەمبەر ئەرەب مىللىتى. بۇ ئەرەب مىللىتى. بىز بۇ ئېتىبار بىلەن ئەرەبلەرنى ئۇ يەردە نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئەرەبلەرنىڭكى ئىچىدە، مانا ئەرەب دىيارىنىڭ ئىچىدە مانا مەدىنە، ھەم مەككە، ھەم بەيتۇل مۇقەددەس ئاشۇ يەردىچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئۇلارنىچۇ نېمە قىلىمىز؟ ئۇ يەرنى ياخشى كۆرىمىز. ئەمما ھازىرقى ئەھۋالغا قاراپ، بىز ياشاۋاتقان مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا ھاكىمىيەت بېشىدىكىلەر ۋە باشقا ئىنسانلار ئاشتاق قىپتۇ. بۇ قىلغان بۇ قىسمەن بىر ئەھۋال. ئۇنى دەپ ئاپىرىپ ھەممىنى يوق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا يەكۈنچۇ بولمايدۇ. مانا شۇنى قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ ئەرەبلەرگە تاپ، مانداق قىپتۇ، ئانداق قىپتۇ دەپ، بۇنى پۈتۈنلەي نېمە قىلىۋېتىشنىڭكى ئۆزى بۇ ئەقلەن ۋە ئىلمىي جەھەتتە توغرا بولمىغان نېمە ئۇ يەكۈن. شۇڭا بىز ئۇنى نېمە قىلىمىز؟ بەزى ئۆلىمالىرىمىز، ھوي، ئەرەبكە بارسۇن، ئۇنداق قىلسۇن دەپ، بۇ قەلبى كېسەل، مۇناپىق، نىپاق ئىنسانلارنىڭكى ئۆزى مانا مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرۈپچۇ چىقىرىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. تارىختىن بۇيان مۇشۇ كۈنىمىزگە كەلگۈچىلىك، مانا مۇشۇ كۈنىمىزگە كەلگۈچىلىك دىننىڭكى مۇشاكىلىسى كىم بىلەن كەلدى؟ كىم قىلدى؟ ئەرەب. شۇ ساھابىمۇ ئەرەبتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەبتى، تابىئىمۇ ئەرەبتى، تەبىئىي تابىئىمۇ ئەرەبتى. شۇ چاغنىڭ ئۆزىدە 1000 يىلدىن ئوشۇق، مانا ئىسلامىي خىلاپەتنى توختىتىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە غەيرىدىن كەلگەن تاجاۋۇزنى ھەممىنى يوق قىلىپ، مانا خاتىرجەم، مانا ئۇ تەرەپتىن بۇ تەرەپكە كەلگۈچە بولغان ئارىلىقتا مۇشۇنداق ئىدارە قىلىپ كەلگەن. ئەمدى 50-60 يىل بىرەر يىلدىن بولدى. بۇلار قىسمەن تارىخ سېلىشقا ئاز. قىسمەن بىر ئەھۋالدا مۇشۇنداق بىر ئىش چىقىپ قالدى. بۇ بىر قىسمەن ئەھۋال. ئازراق بىر مۇددەتتىكى بىر ئىش. ھەم بۇ يەردىكى دۇنيانىڭكى ھازىرقى مۇشۇ نېمىلىك ھەم سىياسىي ئەھۋال. ھازىرقى مۇشۇ ئەھۋالغا قارىتا ھەممىسى پۇلغا ئاساس بولغاندىكىن، پۇلنىڭكى ئاساس مەنبەيى يەر بايلىقى بولغاندىكىن، يەر ئاستى كان بولغاندىكىن، بۇ يەردە ئاللا تائالا مانا ئاش ئەرەبلەرنىڭكى زېمىنىنى مانا شۇنداق بىر بايلىق بىر زېمىن قىلىپ بەرگەن. ھەممىسى قىلىشتا شۇ باشا پۇل ئالسام دەيدۇ. ئۇرۇش قىسمى شۇ، ھېچقانداق دېموكراتىيە، ئەركىنلىك دېگەن بىكار ئۇ. ئاشۇ يەردە ئەسكەرنى كىرگۈزگىلىمۇ شۇ، ئاشۇ يەردە نېفىتنى ئالىمەن دەپ، ئاشۇ يەردە ئالتۇن كۈمۈشنى ئالىمەن دەپ، ئېلىپ چىقىپ كېتىمەن دەپ، شۇنى قىلىۋاتىدۇ ئەمدى. ھازىر كۆرۈۋاتىمىز، شۇنى قىلىۋاتىمىز. ئەمدى بۇنىڭغا قاراپ، ئەمدىكى دىننىڭكى ئاساس شوئارى بولغان ئەرەبچە تىل، ئەرەب، يەنى ئەرەبلەرنىڭكى مۇشۇ ھېلىقى ھەممىسىنى ئەمەس، يەنى شۇ ھازىرقى دەۋردىكى بەزى ناچار، ئۇنىڭ ئىچىدە، شۇ باشقا مىللەتتىن ئەسكى، شەيتاندىنمۇ ئۆتە ئاشتاق نېمىلەر بار، ئىنسانلار بار. بۇ يەردە ھەممىنى ياخشى دېمەكچى ئەمەس. ئەمدى ئۇنىڭدىكى بۇ گەپ قىلغان ۋاقتىمىزدا ھەممىنى دېمەسلىك، قىسمەن دەپ بۇنى نەزەردە تۇتۇپ گەپچۇ قىلىش كېرەك. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەم مىن سائىمىن لەيسە لەھۇ مىن سىيامىھى ئىللا دەمەئۇ، ۋە كەم مىن قائىمىن لەيسە لەھۇ مىن قىيامىھى ئىللا سەھەرۇ. راۋاھۇ دارىمىيۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەم مىن سائىمىن. مانا جىق بىر روزا تۇتقۇچى بار. بۇ يەردە مىننىڭكى ئۆزى زائىد. ئەمدى بۇ يەردە كەمنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم. كەمنىڭكى ئىشلىتىشى ئەرەبنىڭكى تىلىدا ئىككى. بىرسى ئىستىپھام، يەنە بىرسى نېمە؟ تەكسىر. يەنى ئىستىپھامكى، يەنى قانچە پۇل؟ كەم دىرھەمەن ھازا. يەنى قانچە پۇل ماۋۇ؟ يەنە بىرسى تەكسىر. يەنى تەكسىر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كەمنىڭ ئۆزى ناھايىتى جىقنى بىلدۈرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھتىدىكى ئىسىم نەكىرە ئىسىم بولىدۇ. يەنى ناھايىتى كۆپ دېگەن گەپ، جىق دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق جىق روزا تۇتقۇچى باركى، بۇ روزا تۇتقۇچى ئۈچۈن ئۆزىنىڭكى روزىسىدىن پەقەت ئۇسساپ قېلىشى بولىدۇ. سۇ ئىچمەي، ئاشۇ ئەتىگەندىن، يەنى زورلۇقنى تارتىپ، ئاشۇ كۈن ئولتۇرغۇچە بارغان ئارىلىقتىكى پەقەت سۇ ئىچمەي، ئاشۇ ئۇسسىغان بىر جاپا قىلىپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئىش بولمايدۇ. مانا قانداق قىلمايدۇ؟ مانا ساۋاب بولمايدۇ، پەزىلەت بولمايدۇ، ئارتۇقچىلىق بولمايدىغان ھەدىس دېگەندەك ئۇنداق ئىش بولمايدۇ. ئۇ قانداق ئادەملەر؟ ئاشۇنداق روزا تۇتۇپ، روزىنىڭكى ئاشۇ ئەھۋالىغا رىئايە قىلمايدۇ. روزا تۇتتىمۇ، تۇتمىدىمۇ، ئاشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، يالغان گەپ ئۇرۇشۇپ، تىللاپ، مۇشۇنداق بۆھتان چاپلاپ، مۇشۇنداق قىلىدۇ. مۇشۇ دەيدۇ پەيغەمبەر. يەنە شۇنداق جىق بىر قائىم بولىدىغان، يەنى كېچىسى ئۆرە تۇرۇپ، مانا ناماز ئوقۇيدىغان، تەھەججۇد ناماز ئوقۇيدىغان، ئىبادەت قىلىدىغان بىر كىشىلەر باركى، مانا ئۇ ئادەم ئۈچۈن شۇ كېچىسى ئۆرە تۇرۇشتا پەقەت ئۇيقۇسىزلىق قېلىپ قالىدۇ. يەنى كۆزىدە مۇنداق كۆز يۇممايلا، ئۇيقۇ كەلمىگەن، كۆزى يۇممىغان بىر ھالەتتە قېلىپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەمگە ئۇ كېچىدە قوپۇپ، ناماز ئوقۇپ، تەھەججۇد ئوقۇپ كەتكەن ساۋابىمۇ يوق. ئۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنىڭ خاتا بىر ئىش بولۇپ قالىدۇ. مەسىلەن، ئۇ قانداق ئادەم؟ ئۇ ئادەم ئۆزى كېچىچە ناماز ئوقۇدۇم دەپ، تەھەججۇد ئوقۇدۇم دەپ ئوقۇپ بولغاندىن كېيىن ئاچىسى ئارقىدىن ئۇنى يەپ بولىدىغان، ئۇنىڭدىكى ھارام نەرسىنى قىلىدىغان، غەيۋەت شىكايەت قىلىدىغان، خەقنىڭ ھەققىنى يەيدىغان، خەقنىڭ ھەققىنى چۈشۈپ بەرمەيدىغان، مۇشۇنداق تىللايدىغان، ئۇرىدىغان، مۇشۇنداق بۆھتان چاپلاپ، قارا چاپلايدىغان بىر ئىشلارنى قىلىدۇ. ھەم شۇنىڭدەك بۇنى قىلىشتا نېمە دەپ قىلىدۇ ئۇ ئادەم؟ مېنى مۇشۇنداق زاھىدكەن، ئابىدكەن دەپ رىيا قىلىپ قىلىدۇ. مانا رىياخورنىڭكى ئۆزىنىڭكى ئەمىلى نېمە بولىدۇ؟ باتىل بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ ئادەم بار. ئانداق بولغاندىكىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى ھەر قانداق بىر ئىبادەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە نىيەت ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئىبادەتنىڭكى ئەسلى ماھىيىتى، ماھىيىتىگە ۋە ئۇنىڭكى روھىغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ساۋاب ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگىچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلدى لۇقەيت ئىبنى سەبۇرە ياكى لەقىت ئىبنى سۇبەرە رەزىياللاھۇ تائالا ھەدىسى بابۇ سۇنەن ۋۇدۇ دېگەن يەردە دېيىلىپ بولدى. ئەمما مۇشۇ مەسابىھ سۈننە دېگەن مۇشۇ كىتابنىڭكى ئەسلى نېمىسىدە بۇ باركەن، ئايەت دەپ بولغاندىكىن مەن بۇنىچۇ مەن دېمىدىم. بۇ كەينىدە بۇ ئادەم، بۇ ھەدىس مەسابىھ سۈننە دېگەن ما كىتابنىڭ مىشكاتنىڭ ئەسلى نۇسخىسىدا بولغان، بۇنىڭدا بار، مانا يوق دەپ قالما، دېدى، دېدى. تەكرار بولۇپ قالدى دېگەن گەپ. ئۈچىنچى پەسىل. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ نەرسە بار. مانا نېمە قىلمايدۇ؟ ئىپتار قىلمايدۇ، بۇزۇۋاتمايدۇ. ئۇ ئىش، ئۈچ ئىش روزىنى نېمە قىلمايدۇ؟ بۇزمايدۇ. مانا ئەپتەرە يۇپتىرۇ دەيمىز. پەتەرە يەپتىرۇ دەپ كەلمەيدۇما؟ روزىنى بۇزدى دېگەن مەنىدە. ئەپتەرە يۇپتىرۇ، ئىپتار. يەنى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەس-سائىم ئۇنىڭكى مەپئۇل بولىدۇ. مەسىلەن، پەتتەرە يۇپەتتىرۇ دەپ كەلسە، ئىپتار قىلغۇزدى دەپ مەنىچۇ ئېيتىمىز. مانا، ئۆتۈپ كەتتى ئۇ. ئانداق بولغاندىكىن روزا تۇتقۇچى ئادەمنى مانا ئىپتار قىلغۇزمايدىغان، يەنى روزا بۇزمايدىغان ئۈچ خىل نەرسە بار. بىرسى ھىجامەت. يەنى قان ئوچۇق ئالدۇرۇش رامىزاننىڭ ئۆزىدە. ئىككىنچىسى قۇسۇش. قۇسۇشقا ئۆز ئىختىيارى بىلەن، يەنى مۇشۇنداق قۇسۇۋېتىپتۇ، ئۇ چاغ ئۆزى بۇ نېمە قىلمايدۇ، بۇزمايدۇ. ئۈچىنچىدىن، ئېھتىلام بولۇش. مانا كېچىسى ياكى كۈندۈزى ئۇ ئادەم ئۇخلاپ قېپتۇ. مانا ئۇ ئادەم مۇشۇنداق ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ روزىسىچۇ بۇزۇلمايدۇ. روزىچۇ روزا بولۇۋېرىدۇ. مىسال، كۈندۈزلىرى ئۇخلاپ قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئېھتىلام بولۇپ قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ روزا نېمە قىلمايدۇ، ئۇنىڭدا بۇزۇلمايدۇ دەيدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، تەرەت ئالىمەن دەپ، سۇ كىرىپ كېتىپتۇ ئاغزىغا. ياكى بولمايدۇ، مۇشۇنداق، مەن ئۆزۈمگە ئىگە بولىمەن دەپ، مېنىڭكى ئۆزۈم مۇنداق ھېسسىياتنى تۇتۇۋالغان ئادەم دەپ، كۈندۈزلىرى ئۇ ئادەم ئەر-ئايال ئىككىسى ئاشۇنداق مۇباشىرەت قىپتۇ. ئەمما ئۇ ئىش بولماي، ئۇ ئادەمدىن نېمە چىقىپ كېتىپتۇ؟ مەنى چىقىپ كېتىپتۇ. مەنى چىقىپ كېتىپتۇ، يا ئايالدىن، يا ئەردىن، يا ئىككىلىسىدىن چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى روزىسى بۇزۇلىدۇ، بىر كۈنگە بىر كۈننى قازاسىنى قىلىدۇ. بىر كۈنگە بىر كۈننى قازاسىنى قىلىشچۇ كېرەك. بۇ خاتالىق بولغانلىق جەھەتتىن. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئەگەر مەنى چىقىپ كېتىشنىڭكى ئۆزىدە، ئىككىلىسى رەسمىي شۇ ئىش بولغان ۋاقىت چىقىپ كەتكەن بولسا، مانا رەسمىي رامىزاننىڭكى رۇكۇن بۇزۇۋاتقان بولاتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم قازا، ھەم نېمە، كاپپارەت كەتتى. بۇ پەرقچۇ بۇ ئەمدى. سابىت ئىبن بۇنانى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سابىت. سورالدى ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، كۇنتۇم تەكرەھۇنەل ھىجامەتى، كۇنتۇم تەكرەھۇنەل ھىجامەتە لىسسائىمى ئەلە ئەھەدىن. بېرىتىڭلىمۇ، مېنى سەت كۆرەمتىڭلار، مېنى ھىجامەت قىلىشنى روزا تۇتقۇچ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا. مېنى روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزىنى ھىجامەت قىلىشنى سىلەر سەت كۆرەمتىڭ، مەكرۇھ دەپ قارامتىڭلار، دەپ نېمە قىلىندى؟ مانا ئۇنىڭدىن سورالدى ئەنەس ئىبن مالىكتىن. ئەنەس دېدىكى، ياق، مەكرۇھ دەپ قارىمايتتۇق. لېكىن نېمە دەپ مەكرۇھ قارىشىمىز ئاجىزلاپ كېتىدۇ دېگەنلىك جەھەتتىن. ئۇ قان ئالدۇرغاندىن كېيىن، ئۇ قان ئالدۇرغان ئادەمنىڭكى ئۆزى، مانا قان چىققاندىن كېيىن ئۇ ئادەم رامىزاندا مانا ئاجىزلاپ كېتىدۇ، بىر نەرسە يېمىگەندىن كېيىن. قاننىڭكى ئۆزى ئۇ نېمىدىن كېلىدۇ؟ يېمەكتىن كېلىدۇ، بېكى ھاۋادىن كەلمەيدۇ. مانا مۇشۇ يېمەكتىن كەلگەندىن كېيىن قاننىڭكى ئۆزى، قان ئازلاپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەم بىر نەرسە يېمىگەندىن كېيىن، مانا كۈن ئولتۇرغۇچىلىق ئارىلىقتا، شۇ ئارىلىقتا ئادەم ئاجىزلاپ كېتىدۇ. ئاجىزلاپ كېتىپ قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ يا ئىشنى قىلالمايدۇ، ياكى يىقىلىپ چۈشىدۇ، يا ھوشىدىن كېتىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە روزىغا نېمە قىلىپ قالدى؟ تەسىر قىلىپ قالدى. بىز مۇشۇنى دەپ ئاندىن كېيىن ھىجامەت قىلسىچۇ بولمايدۇ دەيتتۇق. بولمىسا ئۇ مەكرۇھچۇ دېمەيتتۇق، دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر قىلىقنىڭكى ئۆزى شۇ روزا تۇتقۇچى ئۆزىگە روزا بۇزمىسىمۇ، لېكىن روزا تۇتقۇچى ئادەمنىڭكى روزىسىنى، روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئۆزىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدىغان، شۇ ئىشنى بەھرىمەن قىلىشقا ئۇنىڭغا دەخلى قىلىدىغان بىر ئىش بولغان بولسا، ئۇنىچۇ قىلماسلىق كېرەك. ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا ئىمام بۇخارىي رىۋايەت قىلىندى، تەئلىق قىلغان ھالەتتە، دېدى ئىمام بۇخارىي، بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھىجامەت قىلدۇرتتى. ۋاھالەنكى ئۇ نېمىتى روزا تۇتقۇچى ئىدى. يەنى كۈندۈزى مۇشۇنداق روزا تۇتۇپ ھىجامەتچۇ قىلدۇرتتى. ئاندىن بۇنى تەرك ئەتتى. تەرك ئېتىپ بەردى، مانا ھىجامەت قىلدى كېچىسى. كېچىسى قىلدۇرتتى دەيدۇ. كېچىسى قىلدۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن، ئەگەر ئاجىز كەلسە يەنە بىر نەرسە يەيدۇ. يېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا يەنە قانچۇ كېلىدۇ يېمەكتىن. شۇ بولۇپ دەيدۇ. ئەتا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەتا، ئەگەر ئاغزىغا سۇ ئېلىپ قالغان بولسا ئۇ ئادەم، تەرەت ئالىمەن دەپ ئاغزىغا سۇ ئېلىپتۇ، مەز-مەز قىپتۇ. ئاندىن كېيىن مانا قۇژۇپتۇ. ئۇ ئادەم ئانداق بىر نەرسە ئۆزىنىڭكى ئاغزىدا ئىدى. سۇدىن. سۇدىكى بولغان نەرسىنى ئۆزى مەز-مەز قىلىپ، ئاغزىغا سۇنى نېمە قىپتۇ؟ ھاقىپ، مۇشتاق نېمە قىپتۇ؟ قۇژۇپتۇ. قۇژۇپ بولغاندىن كېيىن مانا زەرەر قىلمايدۇ ئۇ ئادەمگە. شۇكى يۈتكەي، ئۇ ئادەم ئۆزىنىڭ تۈكۈرگىنى. مەز-مەز قىلىپ بولغاندىن كېيىن، ئاپىرىپ سۇنى تۆكۈپ بولغاندىن كېيىن، ئاغزىنىڭكى ئىچىدە بىر تۈكۈرۈك قالىدۇ، يەنى يۆلىنىپ. مانا ئۇنى يۈتسە، ئۇ روزىغا نېمە قىلمايدۇ؟ ئۇ تەسىرچۇ قىلمايدۇ. ۋە ئانداق بىر نېمەسىنى مانا يۈتسىكى، ئۇ ئادەم قېپ قالدى، ئۇ ئادەمنىڭ ئاغزىدا. مانا ئۇ ئادەمنىڭ ئاغزى يۆلدە قېپ قالدى، ئەمدى تارتالغاندىن كېيىن يۆل قېپ قالدى. ئۇنى يۈتسىمۇ رامىزانغا ھېچقانداق نېمە يوق، تەسىرچۇ يوق. دېدى، دەيدۇ. ئەمدى مەيدە ئەمدى زارە يەزىرۇ دەيدۇ، زەرەر قىلدى دېگەن گەپ، زىيان قىلدى، زەررە مەنىسى بىلەن. مانا ئىزدەدە ئىزدەرەدە يەزدەرىدۇ دېگەن گەپنى ئۆزى يۇتتى، ئىپتەئەلە مەنىدە. مانا بۇ ھېلىقى زەرەدە دەيدۇ، زەرەدە دېگەن يۇتۇش دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن رىق دېگەن تۈكۈرۈك دېگەن گەپ بولىدۇ. پىھى دېگەن ئاغزى دېگەن گەپ، يەنى پەمۇننىڭكى ئەسلى قىسقارتىلمىسى، يەنى پى بولدى، يەنى پۇ پى دەپ كېلىدىغۇ، ئەسمائى سىتتىنىڭ قاتارىدىن. ۋە چاينىمايدۇ ئۇ ئادەم ئەلەكنى، سېغىزنى. ئەلەك دېگەن گەپنىڭكى ئۆزى، مۇشۇ مەزغى ئەرەبىي دەيدىغان بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئاغزىغا چايناپ، مۇشۇنداق قىلىدىكەن. چايناشنىڭكى ئۆزىدە تىشنى پاكىزلايدۇ ۋە ئاغزىدىكى پۇراقنى يوقىتىدۇ دەپ ئاشۇنداق چاينايدىغان بىر ئىش باركەن. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ، ئۇنى چاينىمايدۇ دەيدۇ. چاينىسا بولمايدۇ دەيدۇ. ئەگەر يۇتۇپ قالسا، ئۇ ئادەم شۇ ئەلەكنىڭكى تۈكۈرۈكىنى، يەنى ئەلەك، يەنى ئاشۇ مەزغى ئەرەبىي بارغۇ، يەنى ئاشۇ يېلىمغا ئوخشاش قاتتىق چىشلەپ، ئاشۇنداق قىلسا، بۇ ھېلىقى ئاغزىنىڭ پۇرىقىنى ھەم ھېلىقى چىشنى پاكىزلايدىغان نەرسە. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم يۇتقان بولسا، دېمەيمەن، جەزمەن ئۇ ئىپتار قىلدى دېمەيمەن. روزا بۇزۇلۇپ كېتىدۇ دېمەيمەن. ۋەلىكىن بۇ ئىشتىن شۇ توسۇلىدۇ. ئوبدان ئىش ئەمەس دەيدۇ. شۇڭا بىزنىڭكى، مانا، ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئاشۇ ئەلەك، يەنى مۇشۇ ھېلىقى سېغىز بىر نەرسە دەيلى. مانا مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم چايناپ ئاشۇنداق رامىزاننىڭ ئۆزىدە، مانا ئاشۇنداق قىلسا روزا بۇزۇلمايدۇ. لېكىن ئوبدانچۇ ئەمەس، ئۇ مەكرۇھ. نېمىشقا؟ چۈنكى ئادەم رامىزاننىڭ ئۆزىدە بىر نەرسە ماكاشلاپ چاككا مۇشۇنداق قىلسا، ھەممە ئادەم بۇنىڭدا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋوي، بۇ ئادەم روزا تۇتماپتۇ دەپ ئۇ ئادەمنىڭكى ئىناۋىتىگە تەسىر قىلىدۇ. ھەم روزىنىڭكى شەكلى بولغان، ئاساسىي زاھىرىي شەكلى بولغان، ئاشۇ تاڭ ئېتىشتىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتىكى ئاشۇ شەكلى بولغان شەكىلگە لايىقچۇ ئەمەس. نېمە دېگەن گەپ؟ يېمەڭ دېگەن گەپ شۇ، تاڭ يورۇغاندىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا ئاغزىغا ماكالتىتىپ يېمەڭ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن يېمەڭ دېگەن گەپنىڭ ئۆزى ما ئادەم ئەمدى بۇ سېغىز ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى چايلاپ قالغان ئۆزىدە يېگەن شەكىلنى بېرىپ قالىدۇ. شەكىل ئوخشاپ قالىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مەكرۇھ دەپ ئۆلىمالىرىمىزچۇ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا الحمد لله.